بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، پر نور رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ انچو کہ ما سرپد ایں کہ رمضان وتی اختتامی ءِ نیمگا، ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ ما بچاریں کہ ہما مردم خوش نصیباں کہ آیانا اے ماہ ءِ تہا اللہ رب العزت ءِ قرب حاصل کنگ ءِ واسطہ گیشا چہ گیش عبادت کتا، نوافلانی صورتا، ذکر و اذکار صورتا، قرآن تلاوت صورتا، اور امید داشتا کہ اللہ رب العزت ءِ قرب آیانا حاصل بی اور جہنم ءِ آسا چہ دیری ءِ لوٹ اور مغفرت ءِ لوٹ کتا اور امید داشتا کہ اللہ رب العزت آیانی مغفرت کاں اور آیانی جہنم ءِ آسا چہ آیانا رکینی اور گیش چہ گیش رحمت اللہ رب العزت وتی آیانی سرا دنت۔ اور اے پریکٹس کہ ما رمضان ءِ ماہ کتگ ایں، باید ایں کہ ایشی ءَ ما کاملیں سالا بکنیں، قرآن تلاوت، ذکر و اذکار، نوافل اور مسجدانی آباد کنگ ءِ جہد و کوشست ءَ بکنیں تاکہ اللہ رب العزت مئی ہمے پیم جو استیں اعمالاں توکا اضافہ بکن اور توشہ آخرت ءَ مئی مضبوط اور بھاری بکن تاکہ مئی جو استیں رکینگ بی جہنم ءِ آسا چہ۔ گل چاروکاں، مرچیگیں مراگش ءِ سرا، تہا من گپ و حال کنیں انشاءاللہ لیلۃ القدر ءِ درگتا اور ایشی چہ ابید من گپ جنیں صدقۃ الفطر ءِ حوالہ ءَ کہ صدقۃ الفطر دئیگ چیا ضروری اور آئی ءِ چچو دئیگ مارا لوٹیت اور کیا دئیگ لوٹی، اے حوالہ ءَ بھی مرچیگیں مراگش ءَ گوں ما گپ و تران بی انشاءاللہ گوں شما۔ اور گل چاروکاں، مرچیگیں مراگش ءَ گوں ما ہمراہ دار ایں واجہ شیخ علی زامرانی گوں ما ہمراہ دار ایں انشاءاللہ۔ واجہ وتی گام گوں ما شات کتگا۔ مرچیگیں مراگش ءَ واجہ ءَ چہ راہشونی زیریں اے دوئیں موضوعانی درگتا۔ مئے دومی مہمان واجہ طاہر فیض قادری ایں، انشاءاللہ واجہ وشیں توار ءَ حمد و نعت انشاءاللہ ما گوش داریں۔ اور گل چاروکاں، انشاءاللہ مرچیگیں مراگش ءَ مئے کوشش ہمے بیتیں کہ آخری ءَ یک اجتماعی دعائے ہم بکنیں اللہ رب العزت ءِ بارگاہ ءَ۔ ایشی چہ پیش کہ ما وتی مراگش ءَ واجہ طاہر فیض ءِ نیمگا برواں اور آئی وشیں توار ءَ گوش داراں، لیکن پروگرام ءِ بندات ءَ ما قرآن پاک ءِ تلاوت ءَ چہ کنیں، واجہ شیخ علی زامرانی ءِ نیمگا رویں اور آئی لوٹ کنیں کہ آ وتی وشیں توار ءَ مارا قرآن ءِ چند آیت عطا بکن۔ جی واجہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. صدق الله العظيم. جزاک اللہ خیر۔ جی گل چاروکاں، چونکہ من گوں کہ مئے مرچیگیں مراگش ءِ سرحال لیلۃ القدر ءِ درگت ءَ، تو لیلۃ القدر ءِ حوالہ ءَ واجہ جست کنیں کہ اے بارہ ءَ قرآن مارا چی گوشگ ءَ ایں، پرچا کہ قرآن، قرآن ءِ ماہ ایں اور قرآن ہمے ماہ ءَ نازل کنگ بوتا اور لیلۃ القدر ہمے ماہ ءِ تہا ایں۔ اے درگت ءَ واجہ جست کنیں، قرآن لیلۃ القدر ءِ درگت ءَ مارا چی گوشی؟ جی واجہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين، أما بعد. اللہ رب العالمین ءَ چونائی ءَ کہ ہر ہما چیزے ءَ کہ یک فضیلتے، منزلتے، قدر و شرفے کہ داتہ، آہی ءِ گیشتر کہ سبب و علت ہم بیان بوتگاں۔ ما شما اے چیزا شری سرا زانیں و سرپدیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ اے کلیں بنی آدمانی سردار و افضل ترین و شرترین و شرفدار ترین مخلوق و رسول جوڑ کنگ بوتگ و دیم دیگ بوتگ، آہی بنیادی سبب ہم ہمشیں کہ آئی سرا قرآن مجید کلام اللہ رہ دیگ بوتگ۔ و ہمے وڑا جبریل امین علیہ الصلوۃ والسلام کہ آ فرشتیانی سردار و شرفدار ترین و عزت دارتریں فرشتہ و ملائکت منگ بی، آئی ہم بنیادی سبب ہمشیں کہ اللہ رب العالمین ءَ وتی وحی ءِ ذمہ داری آئی ءَ داتگ ات و قرآن مجید آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل کو، ہمے واسطہ آئی ءَ اے شرف و عزت دیگ بوت کہ آئی بنیادی سبب ہم قرآن مجید انت۔ و ہمے وڑا ماہانی توکا دوازدہینانی یک یک ماہے آہی ءَ گیشتر شرفدار کنگ بو، عزت دار کنگ بو، آہی گیشتر آہی توکا اجر و ثواب ایر کنگ بو، یا ماہانی سردار لیکگ بو۔ آئی ہم بنیادی سبب ہمش ات کہ قرآن مجید اے ماہ مبارک ءَ رمضان المبارک توکا نازل بوتگ۔ و ہمے وڑا اے ماہ مبارک توکا ہما شپ کہ آ شپ اے دگہ شپاں چہ آ بہترین و گہترین و جوانترین شپ قرار دیگ بو، آئی ہم بنیادی وجہ اش انت کہ ہمے شپ ءَ قرآن مجید جملتاً نازل کنگ بو، آ لیلۃ القدر شپ انت۔ آئی بابت ءَ قرآن مجید یک سورتے پہکیں کامل سورۃ القدر نام ءَ زانگ بیت کہ آئی بابت ءَ نازل کنگ بوتگ کہ انا انزلناہ فی لیلۃ القدر، کہ ما اے قرآن مجید لیلۃ القدر شپا نازل کتا۔ وما ادراک ما لیلۃ القدر، کہ شما چے زانت کہ لیلۃ القدر چی یے، آہی اہمیت چی یے، آہی ارزشت چی یے، آہی فضیلت چی یے؟ لیلۃ القدر خیر من الف شہر، کہ لیلۃ القدر یک ہنچیں شپے کہ آہی توکا عبادت کنگ، آہی توکا بندگی کنگ، آہی توکا اللہ رب العالمین قرآن مجید تلاوت کنگ، آ گہتریں، شرتریں، خیرتریں، افضل تریں اے کہ تو عبادت ءَ بکنے 1000 ماہے۔ صحیح۔ و ہزاریں ماہانی بابت ءَ علماء گوشن تقریباً کہ اشاں اگاں ما کیلکولیٹ بکنیں، حساب بکنیں، 83 سال ءَ چہ برز باں۔ یعنی یک مردمے ءَ اللہ رب العالمین اے مبارکیں شپ ءَ نصیب ءَ بکاں۔ و آئی مبارکیں شپ توکا اللہ رب العالمین بندگی ءَ بکاں، آئی عبادت ءَ بکاں، اللہ رب العالمین ذکر و اذکار ءَ بکاں، اللہ رب العالمین قرآن مجید تلاوت ءَ بکاں، بسمجھ کہ آہی ءَ 83 سال ءَ گیش عبادت کو۔ سبحان۔ یعنی ہمینچو اجر و مز کہ آ 83 سال عبادت بکاں، آ یکیں شپا کہ اللہ رب العالمین بندگی ءَ کاں، اللہ رب العالمین اطاعت ءَ کاں، اللہ رب العالمین قرآن مجید تلاوت ءَ کاں، آئی ءَ 83 سال ثواب و اجر رسی۔ و ہمے وڑا اے شپا اللہ رب العالمین وتی برگزیدہیں مقربیں فرشتیاں نازل کاں۔ و ہمے وڑا جبریل امین نام بطور خاص گرگ بی والروح، کہ اے شپا جبریل امین گوں وتی ایدگہ فرشتیاں نازل کنگ بی۔ او اے شپ تاں کہ فجر بیتیں، تاں کہ صحب بیتیں، اشی توکا سلام ہا، امن و ایمنی ہا، قرار ہا، سکون ہا، اطمینان ہا۔ و ہمے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابتا کہتیں، عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کاں کہ اذا دخل العشر، یعنی اذا دخل العشر الاواخر، وہدے کہ رمضان آخری گڈی دہیں شپ نازل بوتاں، گڈی دہیں شپ آتک سر بوتاں، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکو اشتد مئزرہ، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمر بستہ بو، لانکی وتی بست پچیا پہ اللہ رب العالمین بندگیا، اللہ رب العالمین اطاعتا، اللہ رب العالمین قرآن مجید تلاوت کنگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیام اللیل کو، نماز وانت، و ای عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری گڈی دہیں شپاں کو۔ و ہمے وڑا و احیا لیلہ، گڑا ای شپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہکا زندگ کتاں۔ زندگ کتاں معنی چی ایں؟ کہ ای پہکیں شپاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگاہ بو، نہ وپت، و ایقظ اہلہ، و ہمے وڑا وتی اہل و عیالی ہم پاد کتاں پہ اللہ رب العالمین بندگی خاطر، اللہ رب العالمین عبادت خاطر۔ و ہمے وڑا عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ دی یک روایتے ہستیں کہ کان یجتہد فی عشر الاواخر ما لا یجتہد فی غیرہ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یعنی آ جہد و کوشست بندگی توکا، اللہ رب العالمین عبادت توکا، اللہ رب العالمین خاطر نماز وانگ توکا، قیام اللیل توکا، دعا توکا، ذکر و اذکار توکا کہ ای گڈی دہیں شپاں کو، آدگی آ بیستیں شپاں توکا رسول اللہ آ وڑا جہد و کوشست نہ کو۔ اشیا چہ ہم ہمے زانگ بی کہ اے دہیں شپانی یک بلاہیں ارزشتے، یک بلاہیں اہمیتے۔ صحیح۔ و ہمے واسطہ اللہ رب العالمین ای شپ بابت گوشتہ کہ انا انزلناہ فی لیلۃ مبارکہ، کہ قرآن مجید ما یک مبارکیں بابرکتیں شپے توکا نازل کتا۔ صحیح۔ آ بابرکتیں شپ چی؟ آ لیلۃ القدر لیلۃ القدر، انچو کہ واجہ گو کہ آخری دہیں شپانی توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم عبادت گیشتر کتا۔ آئی وجہ و سبب ہمش ات کہ انچو کہ علماء کرام ہم گوشن کہ اے الم نہیں کہ 27می شپ، 27می شپ ہی بی بی لیلۃ القدر شپ، آئی پٹ پول بکنے مختلف، گوشنتے کہ تاک شپانی تہا آئی پٹ پول بکنے اور انچو گوشگ بیتیں کہ واجہ ہم اے جستا انشاءاللہ ما کنا کہ اے لیلۃ القدر شپ کہ قرار بیتے، گوشگ بی کہ بعض علماء گوشن کہ آئی لہتے نشانی ہم مردم محسوس کننتے۔ آیا اے حدیث تہا چیچو درصد حقیقت ہستے یا اے انچے زبان زد عام گپے، واقعی ایشا گو تعلق ہستے؟ گوشگ بی شب قدر کہ ہما شپا کہ کہتے آ شپے لہتے نشانی ہستے، لیکن ایشا چہ پیش کہ ما واجہ نیمگا بروے، واجہ نیمگا رویں اور آئی وشیں توارا حمد نعت مرچی اشکنیں، یعنی وتی فرمائش چہ۔ جی واجہ طاہر فیض۔ توصیف تو کر ز ہزار، بے حاجتیں پروردگار، توصیف تو کر ز ہزار، بے حاجتیں پروردگار، پیدا کتگ کلیں جہان، اے گلزمین و آسمان، پیدا کتگ کلیں جہان، اے گلزمین و آسمان۔ باغا کپوت کوکو کنن، بے حال چہ تو ہچبر نبن۔ جمبر تئی حکما شلن، اشکیں ڈگار سیراب بن۔ چہ ماہگا تو اندرے، چہ شہرگا نزدیک ترے، توصیف تو کر ز ہزار، بے حاجتیں پروردگار۔ کسے ممنت گر ترا، آ قیامتا بتلو پہ گورا۔ سگگ نہ بنتیں تئی عذاب، اعمال ببن وہدے حراب۔ ہر کس ترا راضی بکن، رنج و غماں آسان بن، توصیف تو کر ز ہزار، بے حاجتیں پروردگار، پیدا کتگ کلیں جہان، اے گلزمین و آسمان، توصیف تو کر ز ہزار۔ حقیقت ءَ گلیں چاروکاں، اللہ رب العزت کرزیت کہ توصیف ہزار، اور اے ماہ ہمے ماہ انت کہ اے ماہ ءِ تہا مردم وتی کوشست ءَ کننت کہ اللہ رب العزت ءِ قرب حاصل بکناں اور اللہ رب العزت ءَ راضی بکناں۔ کس نزان کہ اللہ رب العزت جو ہستیں کئی گنا راضی انت، کئی گنا راضی نہیں، اور ہنگا ہمیشہ تا زند مارا اے جہد و کوشست کنگ لوٹی کہ ما وتی رب ءَ راضی کنگ ءِ کوشش بکنیں اور کوشش بکنیں کہ اللہ رب العزت ءِ مخلوق ءِ حیالداری ءَ بکنیں۔ اگر اللہ ءِ مخلوق ءِ حیالداری ءَ کنیں تو اللہ رب العزت ہم راضی چی مارا بی۔ دعا بکنیں کہ اللہ رب العزت اے ماہ ءِ برکت ءَ مارا شمارا چہ راضی بہ بی، جہنم ءِ آس ءَ چہ محفوظ بکا مارا اور مئے مغفرت ءَ بکا، مئے والدینانی مغفرت ءَ بکا۔ آمین ثم آمین۔ جی واجہ، لیلۃ القدر ءَ انچو کہ ما گوشتوں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ ہمے خاطر ءَ آخری دہیں شپاں قیام اللیل کتا، وتی عبادت کتا تاکہ ما اے روچا پٹ و پول بکنیں۔ تو گوشگ بیتیں کہ ہما شپ کہ لیلۃ القدر شپ بیتیں، آ شپ ءِ لہتے نشانی ہستاں، اے درگت ءَ چیزے راہشونی می بیتیں۔ جی، اصل اش انت کہ آ نشانی اے نہ انت کہ ہما شپ ءِ توکا گندگ بنت، بلکہ آ نشانیانی بابت ءَ حدیث ءَ ہمے اتکا کہ وہدے کہ تو سہب ءَ پاد کائے، آسمان ءِ دیم صاف پلگار بی، یعنی ہچ وڑیں جمری چشیں چیزے تو آئی دیما نہ گندے۔ و ہمے وڑا اتکا کہ آ روچا روچ ءِ برانز سک کم بی، یعنی سکیں گرمیں روچے نہ بی، ترندیں روچے نہ بی، چو نرم سرتیں، انچیں روچے بی کہ آئی گرمی تو باز محسوس نہ کنے، آئی نہ مارے۔ و ہمے وڑا ہور ءِ بابت ءَ ہم اتکا کہ آ شپا ہور ہم بی۔ بلے چوش کہ ما بچاریں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ عمل ءَ کہ آئی انتظار و ودار نہ کتا کہ ایوکا تائیں شپ بیائیں ما عبادت و بندگی ءَ کناں، یا ایوکا 27 شپ ءَ ما اللہ رب العالمین ءِ بندگی ءَ کناں، بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یا اعتکاف ءِ بنیادی مشروعیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری گڈی شپاں، دہیں شپاں کہ نشت، عائشہ رضی اللہ تعالی عنہا حدیث انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یعتکف فی العشر الاواخر حتی توفاه اللہ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری گڈیں دہیں روچاں ہر وہدا اعتکاف ءَ نشت، داں ہما وہدا کہ چہ اے دنیا ءَ رخصت بوت و شو۔ پدا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک، مئے شمئے مات، امہات المؤمنین ءَ اے سنت رسول صلی اللہ علیہ وسلم ءِ داشت و آ اعتکاف ءَ نشتہ۔ و ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت کہ لیلۃ القدر ءِ پٹگ و شوہاز کنگ ءِ بابت ءَ گوشی کہ تحروها فی عشر الاواخر من رمضان، کہ آ شما شپا اگاں لوٹ ات کہ شما آئی ءَ شوہاز بکنے یا آئی ءَ در بگیجے، گڑا آخری رمضان ءِ گڈی دہیں شپانی روچا در بگیجے۔ و ہمے وڑا دگہ حدیث توکا ہستیں، التمسوها فی عشر الاواخر، کہ آئی ءَ ہم درگیجگ ءِ شوہاز کنگ ءِ یا ہما روچ کہ گیشینگ بوتگاں، آخری گڈی دہیں شپ گیشینگ بوتگاں۔ ہاں، البتہ احادیثانی توکا اے ہم ہستیں کہ آ تائیں شپانی توکا بیت، تو علمایانی گیشتریں رائے ہم ہمشی کہ تائیں شپانی توکا بی۔ بلے اے کہ ما بگیشینیں، ایوکا خاص بکنیں 27 شپ، اشی بابت بازیں اثر ہست کہ صحابہ کرام گوشن کہ ہمیں 27 شپ بی۔ بلے علماء دگہ یک گپے جننت کہ آ گوشن کہ لیلۃ القدر شپ ہر سال آئی توکا یعنی تغییری و تبدیلی کیا منتقل بی، یعنی بوت کت کن یک سالے 23 ءَ بوتا، دگہ سالے 25 ءَ بہ بی، دگہ سالے 27 ءَ بہ بی، دگہ سالے 29 ءَ بہ بی۔ یعنی اے الم نہ انت کہ آ ایوکا یک شپے کہ کجام شپا بی، آ ہر رمضان ہم یکیں شپا بی۔ حتی دگہ لہتے علماء گوشیت کہ بوت کت کنت کہ جپتیں شپانی توکا ہم بہ بی گوں، پرچا دگہ لہتے ہنچیں حدیث ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی توکا گوشی کہ شما لیلۃ القدر شپا شوہاز بکنے، مطلب پنچ روچ پشت کپی رمضان ءَ، ہما آئی ءِ بقایا ءِ لفظ اتکا، ما بقی من رمضان، تسع ما بقی من رمضان یا خمس ما بقی من رمضان۔ نو ایشی بابت ءَ علماء گوشن وہدی کہ اگاں ماہ 30 ءَ بہ بی، گڑا ای شپ، ای حساب ءَ اگاں ما حساب ءَ بکشیں، آ جپتیں شپانی توکا ہم بوت کت کن۔ نو پہ ہمے واسطہ ای دہیں شپانی جند، ای سکیں بلاہیں منزلت و شرف و عظیمیں شپاں، چو مہ بیت کہ ما ایشی ءَ صرف اور صرف خاص بکنیں پہ یک تائیں شپے توکا، اناں، بلکہ اے دہیں شپانی توکا ما اللہ رب العالمین ءِ بندگی ءَ بکنیں، اللہ رب العالمین ءِ عبادت ءَ بکنیں، وتی گناہانی بخشگ ءِ و وتی پہلی ءِ لوٹگ ءِ جہد و کوشش ءَ بکنیں۔ ہمے وڑا عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، اگاں منا لیلۃ القدر شپ نصیب ءَ بو، و لیلۃ القدر شپ من رست، گڑا من کجام دعایا یا کجام چیزا بلوٹاں؟ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک دعائے سوج دات کہ آ ہم بایدیں مئے معمول ببیت تو ما ہمے دعایا بلوٹیں کہ تو بگوش کہ اللہم انک عفو تحب العفو فاعف عنی، کہ اے اللہ پاک کہ تو سکیں باز بخشوکی ئے، پہل کنوکی ئے، معاف کنوکی ئے، و معاف کنگ و پہل کنگ ءَ دوست دارے، گڑا منی گناہاں ببخش، منا پہل بکن، و منی ہرچی کہ گناہے چہ من سرزد بوتا، آ درستاں ختم و ہلاس بکن۔ یعنی اے یک مسنونیں دعائے عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کت کہ اگاں لیلۃ القدر شپ منا نصیب بو، من چے بلوٹاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہمے دعا گوش گوں۔ و اے دعا ءِ توکا اے جامعیں دعائے چونائی ءَ، و چونائی ءَ ایدگی ہم دعا کہ آ جامعیت آہانی توکا ہا، شمولیت آہانی توکا ہا، گڑا آ وڑیں دعایاں مردم بلوٹی۔ مثلاً ہنچوشیں کہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، یعنی ہرچی کہ دنیا ءِ توکا شری ہستاں، اے اللہ رب العالمین آ ہمے نصیبہ بکن۔ ہمے وڑا ہرچی کہ آخرت ءِ شری ہستاں، آ درستاں من نصیبہ بکن، وقنا عذاب النار، و جہنم ءِ آسا چہ منا برکیں، مئے بچاریں۔ یعنی اے درستیں چیزاں ما بچاریں، چو مبی بچا کہ مئے ہنچو کہ تو وتی انٹرو توکا گوشت کہ آ مردم بدبخت لیکگ باں، آ کمبخت لیکگ باں کہ رمضان ہلاس بی، ختم بی، روتیں، بلے انگتا آہانی گناہ پہل کنگ نہ باں، آہانی گناہ معاف کنگ نہ باں۔ بلکیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم منبر سرا سر کپگایا دعا، جبریل امین علیہ الصلوۃ والسلام بد دعا کنگائیں اور رسول اللہ آمین کنگائیں۔ آہانی توکا یک بد دعائی ہما مردم سرا کنگ بو کہ آئی رمضان مبارک ماہ نصیبہ بی و انگتا آہی گناہ معاف کنگ نہ باں، پہل کنگ نہ باں، آ وتی گناہاں ششت کت کنگا نہ، آ وتی گناہاں ہلاس کت کنگا نہ۔ گڑا جبریل امینا ہمے دعا لوٹت کہ آ مردم پونز خاک بسر ببات، آ تباہ ببات، آ برباد ببات کہ آئی رمضان مبارک ماہ نصیبہ بی و انگتا آئی گناہ پہل نہ باں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ آمین۔ نو ما شما اے چیز سرا غور بکنیں، دعائے لوٹوک فرشتیانی سردار جبریل امین علیہ الصلوۃ والسلام ببی و آ بد دعائے سرا آمین کنوک کلیں مخلوقاتانی سردار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببی، گڑا پرائی ءَ چہ کم بختریں مردم کئے انت؟ صحیح۔ کہ آیا اے وڑیں یک بلاہیں اپرچونٹی رستا، اے وڑیں یک بلاہیں موہے رستا، اے وڑیں یک بلاہیں موکلے رستا، و انگتا آ وتی گناہاں پہل کت کنائینت مکاں، آئی گناہاں یلہ مکاں، آ نیکی نیمگا میتیں، آ طاعت و عبادت نیمگا میتیں، آ اللہ رب العالمین نزدیکی حاصل کت مکاں، گڑا چہ آئی کم بختریں مردم نیست۔ پہ ہمے واسطہ ہرچی کہ روچ منتا، ہرچی کہ روچ بچتا، اے روچاں مردم غنیمت بزاں، سے روچاں، دو روچاں، چار روچاں، اشاں پدا مردم لیب گوازی ءَ مگوازینی، اشاں مردم کوشش بکن، ہما ضروری کارے یکے سک بیتیں روتی کارا کن، بلے اے روچاں، اے شپاں اللہ رب العالمین بندگی ءَ بکن، اللہ رب العالمین عبادت ءَ بکن، اللہ رب العالمین ءَ راضی بکن، چو مبیت کہ آ چہ ہما کم بختیں و بدبختیں مردمان بی کہ رمضان روتیں و انگتا آئی گناہ پہل کنگ نہ باں۔ جی گل چاروکاں، اے حقیقتیں گپے، ما فکر بکنیں، بچاریں وتی چاگرد ءَ کہ ہما مردم گوستگیں سال ءَ گوں ما ہوار بوتگاں، اے سال ءَ گوں ما نیاں، آیانی عبادت ءِ دروازگ بند انت۔ آ ہرچی ہستاں کہ نامہ اعمال گون انت، ہما عمل، بلے مئے کرا اپرچونٹی ہستیں کہ پشکپتگیں جو شپاں ایشانی توکا ما عبادت بکنیں، وتی عبادت ءِ توشہ ءِ توکا اضافہ بکنیں اور وتی مغفرت ءَ بکنائینیں، اللہ ءِ کرا بلوٹیں اور بگریویں اور وتی ارساں بریچیں، ندامت بکنیں، اللہ رب العزت ءِ دیما شرمندہ ببیں۔ شاید اللہ رب العزت ءَ مئی ارس اور امی ندامت ءِ جو ہستیں سرا کمو چین بیتیں اور اللہ رب العزت مارا معاف بکن۔ اور پشکپتہ اے گپ کہ انچو واجہ گو کہ ما عبادتانی گونا اے وقت ءَ وتا بگوازینیں، بلے یک کسانکے دزبندی گوں شما کناں، ہما عبادتاں بکنیں تا جو مئی نبی ءَ کتگاں، ہما عبادتاں بکنیں جو آئی ءِ حکم ہستیں، پرچے کہ عبادتانی تہا ہم تجاوز کنگ نہ لوٹی۔ باز موقع ما چاریں کہ عبادتانی ناما ما تجاوز کنیں۔ شاید منی عقیدہ و ہمیش انت کہ آیانی ثواب و نہ ملی، البتہ گناہ ملی۔ شاید جاگے بدعت صورتا، جاگے ہنچے ما عمل کنگائیں، ہو سکتا ہے ہنچی ردی، مثلاً قرآن انچو وانگ، یک رکعتی تہا 10 سپارہ وانگ، اے باز مشکل انت اور ہمے تیزی ءَ وانگ، ردی می دپا بی، زیر و زبر ءِ اعرابانی غلطی بہ بی، یا انچیں عبادتانی اہتمام کنگ کہ آیانی ثابت نیا، انبیاء کرام چہ سنت نیا، یعنی آیانی کوئی دلیل نیست انت۔ چوشیں عبادت مکنے تا اے مایا اے فکرا وتی زندگ بکنے یا راہشونی بزورے علماء کرام چہ کہ ما کجام عبادتاں بکنے، چے وڑیں عبادت بکنے۔ اے مبی کہ ما عبادت رایا انچیں رنگے در بیائیں کہ آئی بجائے ثواب ہمے واسطہ وبال بہ بننتے۔ بہرحال، ایشی اہتمام المی بکنے۔ اور واجہ ادا یک دگی چیزے گندگا کہ ہما مردم اعتکاف نشتگاں فی زمانہ، چونکہ آخری عشرہ گپ بیگے، اعتکاف گپ بیگے، تو لہتیں چیز انچے بینتے اعتکاف دوران، من لوٹاں کہ شما آیانا گیش و گیوار بکنے۔ مثلاً باز مردم وتی موبائلاں با اعتکاف تہا گوشی کہ بھائی، ما اے موبائلانی گونا تلاوت گوش داراں یا ما نعت گوش داراں، وتا ہمے موبائل گونا مشغول کنت، یکی توئی۔ دومی، باز مساجدانی توکا شپانی ٹیما عمومی طور پر درس مراگش بینتے، درس و تدریس بینتے، یا ایشی علاوہ دگہ لہتے پروگرامانی اہتمام بیاں، مثلاً دستاربندی ما ایشی بگوشیں یا مختلف محفلانی اہتمام بی۔ تو آیا اعتکاف اے دہیں روچانی توکا اے کہ چیزانی ما نام گپت اور بازیں دگہ چیز ہم بینتے، تو اشانی اجازت ہستیں کہ ہما معتکف ایں، ہما مردم کہ اعتکاف نشتہ، آ تو عمومی مردمے کہ اے محفلان توکا یا اے پیمی چیزانی ارتکاب کا، تو آ معتکفین کہ اعتکاف نشتہ، آئی اجازت ہے کہ اے پیمی مراگش کہ مسجد توکا بیگے، آئین توکا پارٹیسپیٹ بکنتے؟ اول و بچہ ما اشیا بچارنت کہ کجام مسنونیں عبادتاں کہ معتکف یا ہما مردم کہ اعتکاف نشتہ ہم بکن، ما ہما ہم بچاریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ صحیح۔ کہ ہر کسیا، ببخشے، ہر کسیا کہ لیلۃ القدر شپا قیام اللیل کو، نماز ونت، تہجد ونت، تراویح ونت، اللہ رب العالمین خاطرا سر بہ سجود بو، ایمان گوما، ایمان حالتا، و ہمے آہی واہگ داشت کہ اللہ رب العالمین چانی اجر و مزہ من داں، غفر له ما تقدم من ذنبه، کہ آئی ہرچی کہ گوستگیں گناہاں اللہ رب العالمین آہاں معاف کن، پہل کن۔ پہ ہمے واسطہ اصل سنتی یا اگاں ما عملی معمولیں چیزے رسول اللہ گندے کہ آہی چی کتا، آہی ای شپانی توکا گیشتر اللہ رب العالمین عبادت کتگ، نماز ونتا۔ حتی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت کہ رسول صلی اللہ علیہ وسلم ہنچو اللہ رب العالمین بندگی کو کہ تتفطر قدماہ، کہ آہی دوئیں قدم مبارک گوات گپتن چہ نماز وانگا، ہنچو دیرا اوشتات۔ کہ عائشہ رضی اللہ عنہا گوشیت، نہ آ نمازانی یعنی جوانی و ڈولداری بابتا ہم جست مکن کہ ہنچو ڈولدار، ہنچو دراج رسول اللہ ونتا کہ آخرا رسول اللہ قدمانی مبارک گوات گپتا۔ نوں یک مسنونیں یا رسول اللہ معمولیں عبادتے کہ رسول اللہ کتا، آ ہمش انت کہ اے شپانی توکا مردم نماز بوانی، تہجد بوانی، تراویح بوانی۔ دومی چوش کہ اے شپانی یک تعلقے اوں قرآن مجید ہست۔ چوش کہ قرآن مجید ہمے شپا نازل کنگ بوتا و اے ماہ مبارک جند ہما ماہ انت کہ ایشی توکا قرآن مجید نازل کنگ بوتا، پہ ہمے واسطہ گیشتر آ وتی وہدا قرآن مجید تلاوت ہم بدا۔ صحیح۔ حتی سلف صالحین بابتا کہتیں کہ وہدے کہ رمضان مبارک اتک، آہاں وتی احادیثانی درس بند کتا۔ امام مالک رحمہ اللہ بابتا کہتیں کہ آئی احادیثانی درس بند کتا، چہ مجالست العلماء تتک، عالمانی گوما نندگا تتک، چونی کو؟ قرآن مجید تلاوت کو۔ و حتی دگہ یکے سلفیا چہ روایتیں کہ رمضان مبارک چی؟ انما هو قراءة القرآن و اطعام الطعام۔ کہ رمضان مبارک قرآن مجید تلاوت کنگیں و مردماں ورگ وارینگیں۔ یعنی ای دہیں شپاں کہ یک معتکفی اعتکافا نشتا، آہی اولی معمول قرآن مجید تلاوت و نماز وانگ ببنت۔ صحیح۔ سیمی اگاں آ چیزے کہ مطلب ضرور نہیں آ دم بہ نماز وانگا قرآن مجید تلاوت بکن، قرآن مجید تلاوت کنگا دم بہ اللہ رب العالمین ذکر و اذکارا بکن، اللہ رب العالمین یادا بکن۔ پرچہ اللہ رب العالمین ذکر و اذکارا کہ تو کنے، اللہ رب العالمین تئی دل توکا تاہیر داں، اطمینان داں۔ صحیح۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ کہ اللہ رب العالمین ذکرا کہ تو کنے، اللہ رب العالمین تئی دل توکا تاہیر داں، سکون داں، اطمینان داں۔ ما شما گندے مئے شمئے دلانی توکا چونیں وسواس و خیال کے، چونیں پریشانی و اڑ جنجال کایاں، ہنچیں پریشانی کہ آ یا مطلب ترا مال ہا، ترا دولت ہا، ترا صحت دات اللہ رب العالمین، بلے تئی دل توکا قرار نی، اطمینان نی، تاہیر نی، سکون نی۔ آئی یک بنیادی سبب ہمشی کہ ما اللہ رب العالمین بے حال کتا، اللہ رب العالمین مارا بے حال کتا۔ و چونائی اللہ رب العالمین ای چیز ہم گشینتگ، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا، کہ ہر کسے کہ چہ منی ذکرا، چہ منی یاتا، چہ منی بندگیا روگردانی کن، وترا دور بارت، گڑا ما آہی زندگی تنگ کناں۔ آئی زندگی تنگ چون بوت کت کن؟ آ دل تنگ بی، آ وسرا پریشانیں، وسرا غمگینیں، آئی دل توکا سکون نی، آئی دل توکا آرام نی، آئی دل توکا راحت نی۔ بلے آئی مال ہا، بلے آئی دولت ہا، بلے آئی وشیں سواری ہا، بلے آ صحت مندیں، بلے ہمے سکون چہ آئی پچ گرگ بوتا، ہمے سکون ء شوہازگاں چونی در بگیجاں، گڑا آئی درگیجگ ء راہ ہمیش انت کہ اللہ رب العالمین ذکرا بکن، اللہ رب العالمین یاتا بکن، گوں اللہ وتارا ہمگرنچ بکن، اللہ رب العالمین تئی دلانی توکا سکون و اطمینان کاری۔ باقی ای کہ مطلب چی نعت وانگ، بچا ای مردم ہما عملا بکنت کہ آہیا ای شپانی توکا گیشتی مارا مز رسی۔ صحیح۔ ایشان قیمتی مردم بکن۔ ای آدگی شپانی وڑیں شپ نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرچہ ای شپانی توکا گیشتی اجتہاد و جہد و کوشست کو، آہی شپانی قدر و منزلت زانتگا۔ و صحابہ کرام پمی واسطہ وتارا قرآن مجید گوما ہمگرنچ کو۔ سلف صالحین پمی واسطہ قرآن مجید گوما ہمگرنچ کو کہ آہاں ای شپانی قدر زانتگا و زانتگت کہ ای شپانی توکا کجام چیز انت کہ چیزی وانگا مارا ثواب رسی۔ قرآن مجید یک حرف وانگا مارا 10 نیکی رسی۔ و پدا ہر نیکی 70 بر گیش کنگ بیت۔ یعنی آ ثوابے و اجرے کہ قرآن مجید وانگ توکا ہستیں، آ آدگی چیزانی توکا نیستیں۔ نو چو مبی کہ ما وتی ہما، مطلب ہر چیزے کہ مردم بچاری، ہما اپورچونیٹیز آئی رسگائیں یا آ ہما چیز کہ کجام وڑا پرائرٹیز آں مردم گیشینت کت بکن، ترجیحات آں گیشینت کت بکن کہ اول سرا من کجام کار کنگ لوٹی۔ صحیح۔ پہ ہمے واسطہ اول سرا وتی اللہ رب العالمین ءِ قیام اللیل ایں، تہجد ایں، نماز وانگ ایں، قرآن مجید ءِ تلاوت کنگ ایں، اللہ رب العالمین ءِ ذکر و اذکار کنگ ایں۔ اگاں دگہ یک پروگرام مسجد توکا ایر کنگ بیت کہ آہی توکا دینی درس و تدریس بی، یعنی دین اسلام ءِ احکام سکارینگ باں یا وعظ و نصیحتی کنگ بی، ای ہم اللہ رب العالمین ءِ ذکر توکا کایاں گوں۔ ٹھیک۔ پرچا کہ مدارسہ یا وانگ جند یا تو بوان یا بوانے، ای درا اللہ رب العالمین ءِ ذکر توکا کایاں گوں۔ اگاں ای وڑیں یک عملی بوگائیں، آ نشت کت کاں، گوشداشت کت کاں، دین احکام سکت کت کاں، یا نصیحت و وعظ حاصل کت کاں، بلے اصل ہما انت کہ آ وتی ہما بندگی و چونائی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک خیمہ ای جت، ہما خیمہ ءَ چہ در نیاتک۔ صحیح۔ اصل ہمشی ای کہ موبائل زورن گوں یا ہمودا 5 و 10 مردماں کہ اعتکاف ءَ نشتگ، یک جاگہ نندن دیوان کناں، ای ہما اعتکاف ءِ روح کشگ ایں۔ اعتکاف ءَ مردم چی واسطہ نندی؟ کہ آ وتارا دنیاوی معاملاتاں گستاہ کن، دور کن، صرف اور صرف ایوکا اللہ رب العالمین بندگی کن۔ وتارا ایوک کن، یعنی وت و اللہ رب العالمین درمیان وتارا ہمگرنچ کن، اللہ رب العالمین بندگی کن۔ ای کہ ما بنندیں اودا موبائلاں بزوریں گوں، موبائلانی سرا پدا ما بنندیں دگہ لیب گوازی و گیم بکنیں، یا وت مودا بنندیں دیوان بکنیں، گڑا ای اعتکاف اصل اعتکاف گوشگ نہ بیت۔ جی بالکل، انچو کہ واجہ گو کہ ما عبادتانی گونا وتا مشغول بکنیں، قرآن پاک تلاوت یا اذکارانی صورتا یا ما بچاریں کہ نمازانی صورتا، نماز چہ مراد مختلف نوافل ما ادا بکنیں، تہجد نماز بوانیں، تو اے اولی پرائیورٹی ہے۔ آئی بعد درسی اگر بیتیں اور ایت کا اللہ نام گرگ بھی بالکل آئی ہم زرت کنیں، بلے کوشش ہمیں بکنیں کہ وتا تنہا بکنیں تاکہ قرب خداوندی حاصل بھی اور دنیا تمامی فکر و خیال ذہن چہ در بیائیں۔ پدا رویں واجہ نیمگا، واجہ طاہر فیضان نیمگا، اے جست کنیں کہ وتی وشیں توار مارا چیش کنیں۔ جی طاہر بھائی، چیش کنائیں مارا۔ واجہ یک نعتے۔ بالکل، عطا بکن۔ خادم عبدالکریم صاحب ءِ نوشتہ کتہ۔ صلی اللہ علیہ وسلم درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ شیدا تئی خدائیں، صلی علی محمد، صلی علی محمد، تئی مرتبہ جدائیں، صلی علی محمد، صلی علی محمد، شیدا تئی خدائیں، صلی علی محمد، صلی علی محمد۔ ذاکر خدا وتیں تئی، قرآن شاہدیں تئی، قرآن شاہدیں تئی، ذاکر خدا وتیں تئی، قرآن شاہدیں تئی، قرآن شاہدیں تئی، حرف حرف تئی گواہیں، صلی علی محمد، صلی علی محمد، تئی مرتبہ جدائیں، صلی علی محمد، صلی علی محمد۔ کسے ترا چہ دوریں آؤ، منا چہ دوریں آؤ، منا چہ دوریں، کسے ترا چہ دوریں آؤ، منا چہ دوریں آؤ، منا چہ دوریں، اللہ فیصلہ، صلی علی محمد، صلی علی محمد، اللہ فیصلہ، صلی علی محمد، صلی علی محمد۔ خادم تئی۔ تئی ناتوانی تا ختم زندگانی، تا ختم زندگانی۔ خادم تئی ناتوانی تا ختم زندگانی، تا ختم زندگانی۔ ہمیں خادم دعائیں، صلی علی محمد، صلی علی محمد۔ شیدا تئی خدائیں، صلی علی محمد، صلی علی محمد۔ تئی مرتبہ جدائیں، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ گل چاروکاں، ما نبی کریم صلی اللہ علیہ وسلم ء وتا دردانگیں نبی ء امت گوشیں، تو ما باز جاگہ ء کہ چاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء کہ ہما سنت ء کہ مارا دئیگ بیتگاں، ما آیان چہ انحراف کنیں۔ مثلاً انچو کہ واجہ فرمائنت کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ء قیام اللیل سلسلہ ء ہمے قدر اوشت کتا کہ باز موقع ما چارتگیں کہ آئی پادانی مبارک گوات گپتگاں۔ اور ما بچاریں، ما فکر بکنیں کہ آخری عشرہ مئی پاد کجا گوات گرنت۔ ما یک بازار چہ دومی بازار، دومی بازار چہ سیمی بازار وتی اعمالان چہ قدر خراب کنگا ایں۔ جبکہ ما بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری عشرہ خیمہ زن بیتا اور خیمہ جتا اور نشتا اور اللہ رب العزت قرب حاصل کرنے کی کوشش کتگی۔ اور ما بچاریں ما آخری عشرہ کجا سریں اور کئی قرب حاصل کرنے کی جہد و کوشست کنگے۔ ہمے پیم بچاریں کہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم امت وتا گردانے، لیکن ما اے بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا چی قدر، بلکہ نہ صرف اے ماہ تہا، بلکہ وتی کامل زندگی تہا اسوہ حسنہ ایک بہترین نمونہ بیتا۔ اور ما بچاریں کہ عام پورے سال ء ما حساب اگر بکشیں تو ما نزانی ما چچو وامدار بیں، لیکن فقط ہمیں یکے ماہ رمضان ماہ ما بچاریں اور وتی احتساب بکنیں، ہر کس وتی محاسبہ وت بکا۔ ہمیں یکے ماہ تہا ما چچو جنگ و جدال کنیں، راہ ما گندیں یا بد و رد دیں یک دگریا، یا ما برداشت مادہ اے ماہ توکا کہ صبر ماہ، اے ماہ توکا ہمیں صبر مادہ ختم بیتی۔ وہدے کہ ما وتا نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی گوشی تو ما وتی محاسبہ ہر روچ بکنیں اور ہر روچ بچاریں کہ مرچیگیں روچا ما چچو سنت وتی تہا آرتیں اور چنچو سنتانی انحراف کتیں۔ تو اے بایدیں ما ہمیشہ وتی محاسبہ بکنیں اور پدا وتی توکا تبدیلی بیاریں۔ انچو کہ ما گپ و تران کنگا اتیں کہ اعتکاف درگتا یک دگہ سوالے ذہن ء کئیت، لوٹاں کہ واجہ اشی جستا بکناں، پدا ما دومی بہر نیمگا رویں مراگش صدقۃ الفطر حوالہ۔ منی سوال اشی واجہ کہ ما باز چارتا کہ باز جاگہ مردم اعتکاف نندنت تو دوست و عزیز رواں آیانی گونا ملاقات کننت۔ پر آیاں ورگی ورد و وراک خوراکی چیزے ہم براں سر کننت، سنگت و دوست وغیرہ۔ یکے تو اے گپ۔ دومی ما عموماً چارتا کہ آخری روچا وہدے کہ معتکف اعتکاف خلاص بی تو باز مردم مسجد یک حرمتے ہستی، یک احترامے آ۔ ما اشی لگت مالی سمجھو مسجد، بہرحال شما رہشونی شرتری اندازہ کت کنتا کہ باز مردم رواں اودا گل پاشی کننت یا ہار گورا دیاں یا زرے ہار گورا دیاں یا پلے ہار گورا دیاں۔ اے درگتا سنت مارا چے چارگ لوٹی؟ سنت رسول چی؟ اگر ایک معتکفے تو ملاقات روے، یکے تو ہی دوم اجازت ہا یا نہیں، اگر ہستیں تو آئی راہ و راہبند چی پیم بیگ لوٹا۔ اور دومی ہمیں کہ اگر ایک معتکف اعتکاف تمام بیت، خلاص بوت، گو کہ عید شپا کہ جب عید چاند اناؤنسمنٹ بی، تو اودے چی راہ و راہبندا معتکف واسطہ اور آئی آہوکیں سیاد عزیزانی واسطہ؟ اصل اش انت کہ چونائیا اعتکاف ء کہ یک مردمے نشت، آئی بسمجھ کہ وتارا چہ دنیا ء سستگ و یک جاگہے نشتگ گوں اللہ رب العالمین، اللہ رب العالمین بندگی واسطہ۔ الا ہما چیز کہ آ ضروری انت، ہما ضروری چیزاں چہ ابید آئی دگہ ہچ چیزے اجازت نیست۔ مطلب چے، اگاں یکے آئی واسطہ ورگے کاری، ورگ چوش کہ آئی ضرورتی، بغیر آئی مردم زندگ بوت کت نہ کن۔ نہ، باز موقع ءَ سنگت وغیرہ انچی چیزے براں برائے توپہ و ٹیکی، کولڈ ڈرنک بورتے یا انچی دگہ بہرحال ہما چیز کہ آئی ضرورتی، ہما چیزا ایر بکنتے، باید پدا در بیتے۔ ٹھیک۔ یا مطلب چے کہ مطلب دگہ آئی ہنچیں ضرورت بی، حاجت بی، پہ جانی شودگ واسطہ در کیت، دز نماز گرگ واسطہ در کیت، چہ جاگہ اے چیزانی اجازت ہے۔ بلے غیر ضروری چیز، ہما کہ آدگہ ٹائما آئی وتی ایدگہ وہداں کتگاں، آہانی اجازت نوں آہیا نیستی۔ ٹھیک۔ یعنی آ چوش مہ بیت کہ آہی اے اعتکاف مانا چو دیوان وڑائیں، اے سنگت رو، آ سنگت کے، اے ورگی کاری، آ ورگی کاری، اناں۔ ہما کہ ورگ ٹائم انت، یکے بیاری وتی ورگانی ایر بکن، آ ورگاں وتی ہم بوارت، پدا گوں اللہ رب العالمین ذکر و اذکار و بندگیا پدا مشغول وترا بکن، یا اگاں آرام کنگا آرام بکن۔ بلے اے کہ ما مطلب اشیں کہ آہی مطلب پارٹی سرا پارٹی بدیں، اے مطلب کولڈ ڈرنک کاری، یکے دگہ پیزا کاری، یکے دگہ چیزے کاری، اے چیز مہ بیت کہ اے مطلب اعتکاف ہم روح ختم کنگ بی۔ صحیح۔ کہ اعتکاف مانا ہم اللہ رب العالمین بندگی کنگ واسطہ نشتگاں، اللہ رب العالمین ذکر و اذکار کناں، قرآن مجید تلاوت کناں، ہمے چیزاں آ وترا گیشتر مشغول و مصروف بکن۔ اگہ نہ ای وڑا مطلب اشیں کہ چو پکنک ٹائپ ءَ کنگ بہ بی، ہر کس بروت و بیت آئی ءَ ورگ بداں و پدا دیوان بکن، 5 منٹ ءَ اے بنندی، 5 منٹ ءَ آ بنندی، گڑا کجام ٹائم اللہ رب العالمین بندگی ءَ کن، کجام ٹائم اللہ رب العالمین عبادت ءَ کن، کجام ٹائم قرآن مجید تلاوت ءَ کن، ای وڑ کنگ منی خیال ءَ آ خلاف سنتیں عملے و رسول صلی اللہ علیہ وسلم زمانگ ءَ ای وڑیں چیز کنگ نہ بوتہ و بلکہ ای معیوب سمجھگ بنت سلف صالحین کرا۔ و ہمے وڑا تو گوشت کہ یکے اگاں اعتکاف ءَ نندی و اعتکاف ءَ نندگا چہ پد آہی عزیز و اقارب یا آہی سیاد و وارث یا آہی سنگت و دوست آ پدا پہ آئی مراد باتی خاطرہ، مبارکبادی خاطرہ آ مطلب لہتی ہار گوں، لہتی پل گوں، آ کاینت تو آئی لہتی گورے دیں، لہتی بریچی۔ بچہ ای اعتکاف ءِ نندگ اے نہ انت کہ ہنو شروع بوتہ مئے زمانگا۔ مئے ای ہرچی کہ عملے کہ ما کنیں، ما بچاریں رسول صلی اللہ علیہ وسلم زمانگا چون بوتہ، صحابہ کراماں چون کتہ، تابعیناں چون کتہ، ائمہ مجتہدیناں چون کتہ، ما ہما وڑا وتی عملاں کنگ ءِ جہد و کوشش بکنیں۔ ہاں، من نوشن کہ تو آئی ءَ مراد بات مہ دے، بلکہ تو آئی ءَ ہمے دعا چونائی ءَ عید الفطر ءِ، مطلب ہما دعا ءِ کہ ما عید الفطر ءِ گلی ہم یا خوشی و وشی ہم ہمیش انت کہ اے پہ ہما مردماں انت کہ آہی ای ماہ بندگی و عبادت کتہ، صحیح۔ آ گل بہ بی کہ آ وتی گناہ پہل کنائینتگاں۔ یک بلاہیں عظیمیں عبادتی ءَ پد آ وشی روچ اتکا، عید وشی روچ اتکا۔ آ روچا مردم ہمے دعا ءَ کن کہ تقبل اللہ منا و منکم صالح الاعمال، کہ اللہ رب العالمین تئی و مئے درستانی نیکیں عملاں وتی بارگاہ قبول بکن۔ ہمے عملے کہ ما رمضان مبارکیں ماہ توکا سر انجام داتگاں، ما آ کار کتگاں، ما تلاوت کتا، ما نماز ونتا، ما صدقہ و خیرات کتا، اشاں اللہ رب العالمین قبول بکا، ہمے دعا بلوٹی۔ بلکہ سلف صالحین چہ ہمے مارا اے روایت رسیت کہ آہانی معمول اے بوتگ کہ 11 ماہ پیش کہ چہ رمضان ءَ آیوک بوتگاں، آ ہمے دعا لوٹتگ کہ اللہ رب العالمین رمضان ماہ مارا نصیب ءَ بکن۔ صحیح۔ پدا وہدی کہ اے دگہ 11 ماہ کہ چہ شوال ءَ شروع بوتاں تاکہ آ رمضان ءَ، آہاں اے دعا لوٹتگ کہ اللہ رب العالمین مئے انی رمضان ءِ اے کتگیں عبادتاں وتی بارگاہ قبول بکن۔ یعنی اے مردم معمول بہ بی، اے کہ ما بیائیں، مطلب آئی ءَ گل پوشی بکنیں، نو ہار و پل سرا آئی ءَ بریچیں، اے ما زانت کت نہ کنیں کہ آئی اے عمل اللہ رب العالمین قبول کتگا یا نہ کتگا۔ آئی توکا چنچو اخلاص بوتا یا نہ بوتا۔ آیا آئی پہ مردمانی چارگ خاطرا، مردمانی گلائگ خاطرا کہ بوشن چشیں بلاہیں نیکیں مردمے، چشیں بلاہیں نمازی، چشیں بلاہیں تہجد گزاری، چشیں بلاہیں اعتکاف ءَ نندوکی، اگاں آئی مقصد اے بوتگاں و آئی عمل ہنچش بی کہ آ ہباء منثورا، کہ آہاں ہچ چو ہما ریک ءِ وڑا کہ گوات ءَ کیت بات، ہچ آہاں وزن ءِ توکا قیامت ءِ روچا ہچ وڑیں حیثیتے نہ بیت۔ پہ ہمے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا رسول اللہ اعتکاف ءَ نشتہ، کس ءَ نیتکا آئی ہار گورا نہ داتا، کس ءَ نیتکا آئی مبارکباد نہ داتا۔ ہمے وڑا رسول اللہ چہ بعد آہی ازواج مطہرات نشتگاں، مئے شمئے مات ام المؤمنین عائشہ رضی اللہ عنہا نشتہ، کسا اے وڑیں عمل ثابت نہ انت۔ صحابہ کرام اعتکاف ءَ نشتگاں، کسے سے اے وڑیں عملی ثابت نہ انت۔ ہاں، من گواں کہ مراد بات، مبارک بات دات کت کن، بلے چوش کنگ مہ بی کہ آ حرمت مسجد ہم خیال مسجد ہم حرمت خیال دارگ بی۔ مسجد توکا مطلب چہ آ مسجد وتی آداب ہستاں۔ مسجد توکا مردم داخل بی، آ ہوں اللہ رب العالمین لوگی، گوں اللہ رب العالمین ہم گرنچ بی، بلکہ اودا دنیاوی معاملات، دنیا گپ جنگا چہ منع اتکگ اگر ضروری چیزی۔ نو اے چیزانی خیال دارگ المی و ضروری ایں۔ ہما وڑا مردم پرچا کہ اے لہتے ہنچیں عبادتاں کہ اے ڈنا ظاہر کنگ نہ لوٹاں، بلکیں تئی و رب درمیان لہتیں ہنچیں عبادت بہ بی کہ آ کس دنیا توکا نہ زان۔ صحیح۔ او تو پدا ہما عمل ذریعہ وسیلہ بکنے، اللہ رب العالمین دیما دست بہ دعا بہ کہ اللہ ما یک لہتیں ہنچیں عمل منہا کہ آہاں دنیا توکا کس نہ زان، پہ ہمے عملان خاطرا من گناہاں معاف بکن، منی بخششا بکن۔ اینو ہنچیں لہتے چیز مردم وتی زندگی توکا آہی اللہ و اللہ میان ہنچیں عمل ببنت کہ آہاں کس سرپد نہ۔ گیشتر مردم ہمے جہد و کوششا بکن۔ صحیح۔ جزاک اللہ خیر۔ گڑا چاروکاں، اے واجہ ہمے راہشونی کو کہ مسیت حرمت و ہستیں، آئی مارا خیال کنگ لوٹی، بلے ہر کارے ما بکنیں، انچو کہ ما پیسرا گو، ما بچاریں کہ سنت طریقہ چی ہے، سلف صالحینانی طریقہ چی ہے، صحابہ کرامانی طریقہ چی ہے۔ ہمے فکرے گونا ادا یک بریکے نیمگا رویں اور بریک چہ واتر کنیں کائیں گپاں دیمترا بریں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ جی گلیں چاروکاں، مراگش تہا یک بر پد شمارا وش اتک کناں گوں وتی دو گلیں مہماناں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں انچو کہ واجہ مارا گوشگ ءَ مسجد حرمت درگت ءَ کہ باید کہ ہما چیز سنت خلاف آں آیانا ما روا مکنیں اور ہما چیز سنت لوٹ آں آیانا بکنیں اور آیان وجہ چہ ہی مئی شاید توشہ آخرت ببنا اور آئی پلڑا باری ببی، یعنی کہ گران ببی۔ تو ادا ما رویں یک نعتی نیمگا، واجہ وشیں توارا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چونا نام گرگ بی اور نعت اشکنگ مبی اور درود وانگ مبی، تو اے مئی مسلمانانی عقیدہ خلاف ہے۔ تو ادا سجن چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم و درود شریف، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ جی۔ نگنداں ترا چہ ما شرتر نگنداں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نگنداں ترا چہ ما شرتر نگنداں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں۔ آ شہر انت مدینہ ہما سبز گنبد، آ شہر انت مدینہ ہما سبز گنبد، ہما جنت انبارا ما لوٹاں، ہما جنت انبارا ما لوٹاں، نگنداں ترا چہ ما شرتر نگنداں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں۔ نہ لوٹی منارا دگے مال و مڈی، نہ لوٹی منارا دگے مال و مڈی، ترا چہ ما لوٹاں تئی مہر لوٹاں، ترا چہ ما لوٹاں تئی مہر لوٹاں، نگنداں ترا چہ ما شرتر نگنداں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں۔ ما ساحل بباتاں در مصطفی ءِ، ما ساحل بباتاں در مصطفی ءَ۔ ہدایا چہ دائم ہمے دعا لوٹاں، ہدایا چہ دائم ہمے دعا لوٹاں۔ نہ گنداں ترا چہ ما شرتر نہ گنداں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں، نہ لوٹاں ما بے تو کسا نہ لوٹاں۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ انچو کہ گلی چاروکاں ما شمارا گوشتگ کہ آخری عشرہ کہ لیلۃ القدر، انچو کہ واجہ گپ جا، اعتکاف گپ جا، اعتکاف آدابانی گپ جا، تو دومی بہر کہ انچو کہ ما گوشتگ کہ صدقۃ الفطر حوالہ، تو واجہ نیمگا رہے، واجہ جست کنیں کہ صدقۃ الفطر چی ہے؟ جی واجہ۔ جی، صدقۃ الفطر بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر طہرة للصائم من اللغو والرفث وطعمة للمساکین۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقۃ الفطر، زکاة الفطر یا ما بلوچی گوشنے کہ سرسا، اے فرض کتا۔ ایشی بنیادی فرض کنگ ءِ کانسپٹ یا وجہ یا حکمت چی ایں، آ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی حدیث مبارک توکا بیان کتا۔ اولی حکمت آ ہمشی کہ طہرة للصائم من اللغو والرفث۔ صحیح۔ کہ ہما روزہ دار یا ہما روچگ دار کہ آہی روچگ داشتا، آ روچگ ءِ وہدا اگاں آہی دستا اللہ مکن ردی و بدی و کمی و کوتاہی بوتا، آ ہما کمی و کوتاہی و ردی و بدیا چہ آہیا پاک و پلگار کن۔ صحیح۔ یعنی ہما روچگ دار ءِ کہ ہما روچگ بوتا، اے ہما کمی و کوتاہی یا کمی و گیشی کہ آہی روچگانی توکا بوتا، اے صدقۃ الفطر، زکاة الفطر، اے سرسا، اے فطرانہ آہیا پاک و پلگار کن۔ صحیح۔ دومی کانسپٹ یا حکمت کہ حدیث توکا بیان کنگ بوتا ہمشی، وطعمة للمساکین۔ یعنی عید ءِ روچا ہما نادسترس و لاچار و مسکینی مردمے کہ ہا، پہ آہانی واسطہ یک وراک و وردنی ہست۔ یعنی ای وشی کہ اللہ رب العالمین ءَ شمارا درستیں مسلماناں نصیبا کتا، چو مبی کہ ای وشی ءِ روچا یک غریبیں، یک مسکینیں، لاچاریں مردمے آ پہ وتی لاپ ءِ پر کنگ خاطرا دستا چست بکنت و تئی طرفا بشاریت تو من بدے گوں۔ بلکیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک ہنچیں، چہ دین اسلام یک معاشرتی دینے کہ آ پہکیں سوسائٹی ءِ ہرچی کہ لوازمات ہستاں گیشتر آہاں چاریت و وتی حکماں مرتب کنت و حکماں گیشینیت۔ صحیح، ہمے سبحان اللہ۔ واسطہ آ ای وشیں روچ توکا ای دوست و شات کسا نہ بیت کہ آئی یک دوستیں مردمے پہ اے روچا لاپ ءِ شوہازا بتچیت و بگردی، بلکہ رسول اللہ ءَ ای زکاة الفطر ءِ یک احکامانی توکا یکے ہمے ایر کت گوں کہ اے روچا ہر کس وتی سرسایاں، زکاة الفطراں، صدقۃ الفطراں، فطرانیاں ہمے غریب و مسکیناں بدیاں، تاکہ اے عید ءِ روچا پہ سوال کنگا، پہ جست کنگا درمیاینت و آہانی لوگ توکا ہما وراک و وردن سر ببی۔ و ہمے وڑا ابن عمر رضی اللہ عنہ ءَ روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقۃ الفطر علی العبد والحر والذکر والانثی وعلی الصغیر والکبیر، کہ صدقۃ الفطر یا اے سرسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرض کتا آ توری غلامی بی شر یا آزاتینی بی شر۔ صحیح۔ مردینی بی شر یا جنین آدمی بی شر، آ گونڈوی بی شر یا مزن عمرے بی شر، اے درستیں مسلمانانی سرا صدقۃ الفطر فرض کنگ بوتا کہ اگاں توری گونڈیں چکی بی شر یا غلامی بی شر، جنین آدمی بی شر یا مردینی بی شر، درستانی سرا صدقۃ الفطر فرض کنگ بوتا، درستاں ادا کنگ لوٹی۔ و دیمترا حدیث توکا ہم ہستیں کہ من اداها قبل الصلاة فهي مقبولة، کہ ہر کسی ءَ صدقۃ الفطر پیش چہ عید نماز وانگا ادا کت و داتاں، آ صدقۃ الفطر مقبولیں، قبولیں، منظور بوتا۔ بلے ومن اداها بعد الصلاة فهي صدقة من الصدقات۔ وہدے کہ یکیا عید نماز وانگا چہ رند صدقۃ الفطر داتاں یا سرساہ داتاں، گڑا آ عام صدقہ بی، آ اشی جاگہ نہ گیپت، گڑا آہیا آہی قضا دیگ لوٹی۔ سمجھگا ئے؟ نوں چنچو فرض ایں، یعنی صدقۃ الفطر۔ نہ واجہ، ادا یک گپے ایشی پیسر کہ تو بگو چنچو فرض ایں، تو گو کہ قضا دیگ لوٹی، آئی راہ و راہبند بگوشے کہ اگر کسے دات کت نہ کو، نماز چہ ساری، نماز چہ اول وشیں کہ بچا چار لوٹی چون دات کتی نہ کتگی نا۔ چونائی وشیں کہ وسرا تاخیر کنگ، وسرا لیٹ کنگ، وسرا آئی نہ دیگ، آ انسان وت گناہگار بی۔ سمجھگا ئے؟ آ گناہگار بی تو آ توری عیدا بعد بدن، رسول اللہ گو عام صدقہ بی۔ پدا علماء ایشی گیش و گیوار کنگ خاطر تک اگاں دگی یک عید، رمضان اتک و رمضان چہ رند پیش آ صدقۃ الفطرہ پدا ہما وڑا ادا بکنت و بدنتی۔ بلکہ لہتیشی قضا آئی ہمے بوت کت کن، آ بل دیگا انتی۔ یعنی عیدا بعد آ دنتی، ہمے دیگ آ ثواب و اجر و مزے کہ صدقۃ الفطر واسطہ ایر کنگ بوتا، آئی نرسی، بلے بطور قضا آ ایشی ای چیز چمائی سرا ادا بیتن یلہ بی۔ بلے چونائی ایشی اصل ہمیشی کہ آ پیش چا عید نماز دیگ بی۔ بچا ایشی مطلب یک دو وقت بوت کت کنہ، یک وقتی ہمائیں کہ جواز وقت ہیں، یک وقتی ہمائیں کہ مستحب و سنت ہیں۔ مستحب و سنتی وقت ہمشی کہ عید نماز روگا چہ پیش، یعنی عید صحبہ، عید نماز روگا چہ پیسر تو وتی صدقۃ الفطر ہم بگیشیں، برش ہما مسکینہ کہ ترا دیگی ہیں، یا ہما فقیرہ کہ ترا دیگی ہیں، یا ترا ہما لاچار نادرسا دیگی ہیں، برو ہمائی کرا سرش بکن۔ نوں پدا برو عید نمازا۔ بلے ضروری کہ عید نماز صبح بھی آئی چہ پیش، ہفتگی پیش، چہار روچ پیش۔ ایشی بابت چہ علماء اختلاف ہے۔ لہتے علماء رمضان 15 چہ دیم اجازت داتا۔ لہتے رمضان شروع بنداتا اجازت داتا۔ بلے ما وہدے حدیثاں کہ بچاریں یا رسول اللہ جند عملہ ما بچاریں، آہیا چی افضل ترین وقت و ہمشیں کہ من گوش کہ عید نماز چہ پیش ادائی بکن، اے مستحب وقت ہیں۔ جواز وقت لہتے گوشی کہ عید چہ پیش دو روچ یا یک روچ پیش اجازت ہستے۔ حدیث توکا ہمشانی ذکر ہستے۔ بل لہتے چون کن، لہتے گوشی کہ ما ہما مسکینہ درگپت کت نہ کنیں یا ہما لاچاراں نہ زانیں۔ چون ایشی ای ہم یعنی خیال یک بہانے، یک عذری، دیگہ ہر کس وتی علاقے لاچاری مردم ہم زان، مسکینی مردم ہم زان۔ بعض مردم، بعض اوقات مردم وت رابطہ کنن، وت رابطہ کنن، جی ہو۔ کہ مارا بدے۔ جی ہو۔ بلے آ ہم ترا چار لوٹی واقعاتاً آ زکات مستحق صدقۃ الفطر یا انہ۔ بلے اگاں مثال طور پر ای اختلافات کہ علماء یعنی ہستاں، آہانی حدیثی مطابق اگاں ما بچاریں، مارا بہترین قول ہمیں گندگا کیتیں کہ دو روچ پیش آ رمضان گا ادا کنگ بباں۔ باقی 15 روچ پیش ہم علماء قول ذکر کتا، رمضان بندات ہم علماء قول ذکر کتا۔ بلے حدیث توکا مستحبیں وقت ہمشی کہ رمضان، عید نماز چہ پیش ادا کنگ ببی، و جواز وقت ہمشی کہ آ چہ دو روچ عید ء چہ پیش مردم ادا کتی کن۔ ٹھیک۔ جی واجہ، شما گوشگ ات کہ چے پیم دئیگ بیت؟ بلے، ای ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء گشینتا کہ صاعا من تمر او شعیر او زبیب او قط۔ یعنی او پدا ای حدیث ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء چہ ثابتینی کہ صحابی روایت کن کہ كنا نخرج زکاة الفطر طعاما۔ کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا زکاة الفطر کشتا چہ وراک و وردنی چیزانی توکا، مطلب آ جو بی، گلہ بی، کشمش بی، ہمے چیز نا بی، ہمے چیزانی توکا صدقۃ الفطر کشگ بوتا۔ او راجح تر و افضل تر ہم ہمشی کہ ہمے چیز کشگ بوتا۔ پرچا؟ پرچا گوشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا ہم نقد بوتا، درہم و دینار بوتا، آہانی معاملات بوتا رسول اللہ زمانگا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقۃ الفطر واسطہ لہتے چیز خاص کتا کہ آ ہنچین چیز انت کہ آ وراک و وردنی چیز انت کہ آ مما یقات و یدخر، کہ آ ایر کنگ باں، یعنی قوت کنگ باں، ایر کنگ باں، پہ آؤکیں وہد واسطہ، وتی وراک و وردنی واسطہ۔ عموماً مردم چون کناں؟ گلہ ایر کناں، دیما دان کناں، برنجے مثلاً، یا کشمشیں خشک کناں، ایر کناں، یا ناں خشک کناں کہ پہ وتی وراک و وردنی واسطہ۔ نو آ گوشاں اصل ہمشی ہرچی کہ تئی علاقہ توکا وراک و وردنی چیز، مطلب دال ایں، دال ہنو مئے شمئے زمانگا وراک و وردنی چیزی او ایر کنگ بی، ایشی ہم صاعی تو صدقۃ ہر مردمی واسطہ یک صاعی۔ صاع چوش کہ یک کچی، یک کیلی، یک وزنی نہیں کہ مطلب پیور ء گراماں گوش کت بکن۔ یعنی صاع، ہمیں صاع یک کچی کیلی کہ آہی توکا نائے وزن مختلف بوت کت کن، دانے وزن مختلف بوت کت کن، کشمش وزن مختلف بوت کت کن، بلکہ لہتے علماء گوشی چہ اشیا ہمیں ای چیز ہم پدر بوگائیں، اگاں قیمت ما ادا کنگی بوتیں، گڑا ای درستینانی صاع یکی نہ بو، پرچا کہ ایشانی وزن توکا فرق کہ۔ بلے عموماً واجہ جو عرف عام ہے، جو ما اشکنے یا ما گیشتر جو عام ہے، عوام الناس توکا، آ گوشن پر کے جی حساب ہے، یعنی پر کلو حساب ہے۔ نہ، این پدا ہمیں ایشی، اے ہوں پدا ایشی چو، مطلب ایشی پمی واسطہ کہ ایشی چنچو کلو ایشی سر ہم اختلاف ہے۔ وجہ ایشی کہ ای یک کچی یک کیلے کہ تو اشتو کا مانش کنتا، او الحمدللہ ایشی ہم اجازت منا ہستے مدینہ یا کہ ہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاع کہ بوتا، ہما صاع جند، ہما مد، پرچا یک صاع چار مد ہیں، یعنی چار چنکیں۔ ہمیں مد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما زمانگے مدینہ منورہ توکا منا یکی اجازت ہم داتا و ہما مد جند ہم منا داتگی گوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا بوتا، یعنی ہما کچ و کیل مطابقہ۔ پہ ہمیں واسطہ ای صاع یا کچ اشیان تو اگر نام عام بکنے، ہمیں کچ کیلا اوشان وزن بکنے، اشانی وزن مختلف بی۔ دانی مان بکنے، اشانی وزن مختلف بی۔ پہ ہمیں واسطہ لہتیا اشی کچ و کیل 2 کلو نیم گوشتا، لہتیا 2 کلو چہ پائے برز گوشتا، لہتیا گوشتا 3 کلو چہ پائے کم، و احتیاطاً لہتیا گوشتا کہ 3 کلو۔ صحیح۔ ہمیں واسطہ کہ 3 کلو چہ گیش ای صاع نداری، یعنی اگر تو شی ہرچ اصناف انتو کا مان بکنے، 3 کلو چہ گیش نداری۔ پہ تو 3 کلو در کنے، یعنی درستیں چیزاں تو کا زان، مطلب تئی ہچ کمی کوتاہی چہ صاع نیت کمتر نہ بنت۔ ہما صاع لمٹ کہ استیں چاہے کمتر نہ بنت۔ بل لہتیا 2 کلو نیم گوشتا، لہتیا 3 کلو پائے کم گوشتا، لہتیا 2 کلو پائے برز گوشتا۔ عوام الناس چی پیم بکشی؟ عوام الناس اگر احتیاط لوٹیت کہ آہی ہچ کمی میتیں، 3 کلو بکشی، آہی سرا ہچ اختلافی نیست، درست زانت کہ ہمیں مطابق بی۔ صحیح۔ لہتیا 2 کلو نیم مقرر کتگ، آشی اشیا ہم ہچ اختلافی چیزی نیتی۔ پاکستان توکا مئے علماء گیشتر 2 کلو نیم کتا۔ سعودی عرب توکا علماء گوشن 3 کلو احتیاطاً بکشی کہ آ چہ درستیں چیزاں آ اختلافیا یا شک و شبہ یا در کیتیں کہ آیا بلکہ منی کم در کتگا۔ نو آ ہما مردم وتی کجام چیزا چہ آ مطمئن تر بی، احتیاط کا 3 کلو کشی، آئی انشاءاللہ ہچ وڑیں دگہ اشکالی چیزے آئی سرا پشت نہ کپی۔ لہتے گوشی 3 کلو پائے کم بی، پرچا ہمیں من ترا کچے و کیلے کہ ایشی ایگزیکٹ اگاں ما وزنا کشک بلوٹیں، ہر چیز توکا مختلف در کیتیں گو۔ پرچا انچو چیز نہ داری، مطلب نا کمتر داری، آرت گیشتر داری، پہ ہمیں واسطہ آ وزن آئی توکا مختلف بوت کت کا۔ باقی من گو قیمت حوالہ یا چوشکہ من گو علماء درمیان اختلافی ہست۔ لہتے گوشی قیمت نقدی صورتا ادا کنگا ہچ صدقۃ الفطر جند ادا نہ بوتا۔ اچھا۔ ہنچو سخت انت کہ آ گوشا ہمے اصناف کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث توکا ذکر کتگاں یا ہمیشانی وڑیں وراک و وردنی چیزی بی بی، چوشکہ دال ایں، چوشکہ برنج ایں، یعنی چاول، ای چیز مئے شمئے علاقہ یا وراک و وردنی چیزاں، یعنی برنج اگہ ما گوشاں بلکن بازیں سرپد مہ بی، انچیں بلے چونیں عموماً درستیں بلوچ انشاءاللہ سرپد بنت کہ ما چاول ءِ گپا جنگایاں۔ یعنی ای ہنچیں چیز انت کہ پہ وراک و وردنی واسطہ ہنونی زمانگا استعمال کنگ باں۔ صحیح۔ حتیٰ کہ لہتیا مکرونی ہم آ گوشگا انت کہ مکرونا آ ہم وراک و وردنی واسطہ وہدے استعمال کنگ بی، آئی ہم تو کاشت کت کنے۔ یعنی کہ مختصاً کہ اگر خوراکی مطلب دیگ جی ہاں، او ہما خوراک کہ مما یقات و یدخر کہ آ ایر کنگ بی، یا نگہی نسڑی، ہمیں واسطہ ایر کنگ بی، او پہ وتی آؤکیں دیمے روچانی واسطہ کہ پدا گوشی من ورانی۔ اے چیز توکا اشی اگاں بکشیتی، درستیں علمایانی کرا بالاتفاق آئی صدقۃ الفطر بوتا۔ یعنی کسی کرا اختلاف گنجائش نی، درہیں علمایانی کرا بالاتفاق آئی وراک وردنی چیزانی توکا بکشیتی، یعنی جو توکا بکشیتی، گلہ توکا بکشیتی، کشمش توکا بکشیتی، اے چیزانی توکا بکشیتی، نائے توکا بکشیتی، درستانی کرا صدقۃ الفطر ادا بوتا۔ باقی مسئلہ کہتے ہیں کہ آ گوشا ہنونی زمانگا گیشتر مردمانی حاجت آ زرے گیں کہ آئی تو زرہ دیے، آ وتی حاجت مطابق وتی ہما چیزا زوری۔ یعنی ای علت آ بیان کنگایاں۔ چو آ علماء گوشاں، آ گوشاں ای علت رسول اللہ زمانگا موجود بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا غریب بوتا، رسول اللہ زمانگا درہم و دینار ہم بوتا، رسول اللہ آ چیز کہ مقرر نہ کتا، آ گوشاں آ چیز مقرر نہیں۔ بلے ما گوشاں اگاں بالفرض تو زانت کہ واقعتاً فقیر حاجت، امام ابن تیمیہ رحمہ اللہ ہم ہمیں قولا گوشی، اگاں فقیر حاجت و ضرورت ہمشی واقعتاً من زر بدیاں، گڑا تو زر ادا کت کنے۔ بلے پدا ہم اگاں تو بہتر و گہتری اگاں چارے، پرچہ آہیا ہچ کسی کہ تو اختلاف جندہ درکائے نا۔ اختلاف جندہ کہ تو درکائے، تو ہچ ڈاؤٹ نہ بے، تو ہچ شک و شبہ توکا نہ بے کہ آیا منی صدقۃ الفطر یا اے سرسا ادا بوتگا یا نہ بوتگا۔ نو پہ ہمیں واسطہ گہتر و شرتر ہمشنگ کہ چہ ہمیں اصنافانی جند توکا کشگ بی۔ بلے اگاں یکے زر توکا کشتا، انشاءاللہ کہ آئی صدقۃ الفطر ادا باں۔ بہتری و راجحی گپا اگہ ما بجنیں، آ ہمش انت کہ ہمے چیز اصناف کہ ذکر کنگ بوتگاں، یک صاعے، صاع ما گو یک کچے، اگاں ہما کچ جند کہ کرا بی، ہما کچ پر بکنت و بکشیت۔ اگاں کچ جند آئی کرا نیستیں، پاکستان علماء 2 کلو نیم گوشتا، سعودی علماء گوشن 3 کلو احتیاطاً کہ تو ہچ چہ اے شک و شبہ توکا نہ بے کہ آیا ہما کچ مطابقا من کشتگا یا نہ، بلکن گیش بوت کت کنا، کم بوت کت نہ کنا۔ صحیح۔ جی گل چاروکاں، اے وضاحت سرا واجہ مارا سرپدی دا کہ چے پیم مارا صدقۃ الفطر کشگی۔ بلے ادا یک سوال اے ہم کہتے ہیں کہ کیا دئیگ لوٹی صدقۃ الفطر؟ آیا ہما کہ مصارف زکوٰۃ ہمایانا کہ ما زکوٰۃ دیں، آیانا ہم دئیگ لوٹی یا صدقۃ الفطر دگہ گیش و گیوار ہستیں؟ جی واجہ۔ جی نہ، اے صدقۃ الفطر ہما کہ مصارف زکوٰۃ ہستاں، ہماہاں ترا دیگ لوٹی۔ یعنی چو مبیت کہ تو ہما صدقۃ الفطر کہ تو دیگا ئے، آ چہ آ مستحقین زکوٰۃ ہم مبی۔ صحیح۔ اے ترا چارگ لوٹی، بلکہ ہما مردم کہ زورگا انت، آ ہم ہمے چیزا بچاریت کہ آیا ما مستحقی زکوٰۃ آں یا زکوٰۃ نہ آں۔ و پدا اے چیز ہم کہ ہما مردم کہ وتی لوگ مستریں، ہرچی کہ آئی جہلا کایاں، مطلب جنین آدم، گونڈو چک ہرچی کہ آ ہستاں، آہانی ذمہ داری ہما سرا انت کہ آہانی زکوٰۃ الفطر، صدقۃ الفطر بکشی۔ صحیح۔ بلکہ ہر ہما گونڈوے کہ رمضان گڈی ہمے عید شپے، عید شپے نوک بر بوگا چہ پیش پیداک بوتا، آہی ہم صدقۃ الفطر سر فرض بنت ادائی بکن۔ صحیح۔ ہاں، ہما مردم کہ، ہما چکی کہ لاپاں، آئی بابت لہتے علماء گوشن کہ سنت ہمشی ادا بکن، نہ کنتے، آئی چ پرواہ نیستی۔ باقی آیا یک چشیں مردمے کہ آہیا ہچ دسترس نیست کہ آ وتی صدقۃ الفطر، وت مسکینی مثلاً۔ آئی بابت ہم علمایاں ای چیز گیشینتا کہ ہر وہدی آہیا وتی و وتی اہل و عیال کچا یک روچیا چہ گیش وراک وردن بو، آہی سرا ہم المی انت کہ زکوٰۃ الفطر ادا بکن۔ صحیح۔ اگہ نہ آئی کرا ای چیز ہم نہ بوتاں، گڑا آہی سرا ساقط بیت و آہی سرا واجب نہ بیت کہ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ہرچی کہ آئی وسع و طاقت ہستیں، آ آہی ادا کنگ لوٹی۔ آہی ہمشیں کہ یک روچی و شپی کچا آہی وتی واسطہ، وتی چکانی واسطہ لوگا وراک وردن بو، آہی سرا ہم المی انت۔ نوں اگاں مثال طور پر آ گوشی، من اگاں ایشاں بکشاں، منی کرا ہست ہمینچو، بلے اگاں من ایشاں صدقۃ الفطر بدیاں، گڑا منی لوگا ہچ نہ بی، گڑا آہی سرا ہم المی نہ انت۔ یعنی آہیا چہ گیش کہ بوتا، نوں آہیا ادا کنگ لوٹاں۔ یعنی ہچ کس بری و زمان صدقۃ الفطر درستاً ادا کنگی، ہچ الہ و بہانے کنگ لوٹی۔ اور چوناہی ما وتی چاگرد توکا، وتی سوسائٹی توکا دومی مردماں وتی برابری دئیگی، یعنی کہ آئی حق کہ اللہ آئی داتا، باید کہ وتی صدقۃ الفطر بدے اور وتی واسطہ، وتی روچگے واسطہ کمی بیشی ہستے، آ کمی بیشی اور کوتاہی اللہ رب العزت پورا کنتے۔ ہمیں فکرے گنا ادا یک بریکے نیمگا رہیں، بریک چہ واتر کنے کائیں گپا دیمتر بریں۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، مراگش تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ صدقۃ الفطر حوالہ واجہ گوں من گپ جنگا آیا، واجہ باز وشیں اندازہ مارا گو کہ چے پیم مارا گیش و گیوار کنگی صدقۃ الفطر و کیا دئیگی۔ ادا یک چیزے دگہ واجہ کہ انچو کہ منی ذہن ءَ اتکگ، انچو کہ واجہ گو خوراک صورت ءَ بئیگ لوٹے، اور باز مردم گوشنتی کہ ما عید نماز ءَ چہ ساری، انچو کہ واجہ گو 2 روچ پیسرا یا باز واجہ گوشت کہ 15 روچ رند دئیگ لوٹی۔ باز مردم واجہ انچیں ہستاں کہ آیانی کرا وتی چکانی واسطہ پچ و پوشاک گرگ ءِ زر ہم نہ بیت۔ تو باز مردم ہمے فکر ہم کننتی کہ ما بدئین شاید آیانی یک کارے شر بی۔ تو اے ایشی چے حد تک اجازت ہست؟ یعنی پچ دیگے؟ پچ دیگے نا، ہمے زرے نقدی صورت ءَ۔ زرے من ترا گوشت کہ چونائیا ہمے اختلاف کہ علماء درمیان ہستیں، و بلاہیں اختلافے و دوئیں نیمگاں دلیل و برہان ہست، دلیل و حجت ہست کہ ہر یکے وتی دلیل و برہان۔ گوشم صدقۃ الفطر بنیادی کانسپٹ ہمشیں کہ ما ہما غریب ءَ، مسکین ءَ آ روچ ءَ پہ دست شہارگ ءَ میلیں، یعنی آئی ضرورت پورا بہ بی، آئی ضرورت نقدی صورت ءَ ہم پورا بوگا ایں و ضرورت آ آرت و دان و برنج شکل ءَ ہم پورا بوگا ایں گو۔ نو آ گوشاں بزاں ادا اگاں یکے قیمت ءَ ادا بکاں، ہما زر کہ مطلب 2 کلو نیمے بی یا 3 کلو بی، ہما کجام کہ صنفا کشگ لوٹی، کجام چیزا کشگ لوٹی، آئی قیمت ءَ ادا بکاں، بسمجھ کہ آہی بنیادی حکمت ہمشی صدقۃ الفطر۔ بلے آ گوشنت کہ چوش کہ درہیں حدیثاں مچاریں، ادا ہم کہ چی طعمۃ للمساکین، و اودا کہ آ صحابی بیان کن کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا وہدے کہ صدقۃ الفطر کشتا، کنا نخرج طعاما، کہ ما طعام کشتا، ورگی چیز کشتا، و رسول صلی اللہ علیہ وسلم جندے ہما احادیث کہ آہاں بیان کنت کہ آہاں توکا، مطلب شعیریں، گندمیں، جوئیں، و کشمشیں، ای درا وراک و وردنی چیزاں۔ نو آ گوشنت کہ چوش وہدی ای قیمت رسول صلی اللہ علیہ وسلم زمانگا مبوتیں، او ای چیز فرضی بکتینا، ما گوشت ہو، نو مردم قیمت ادا کن۔ بلے چوش قیمت رسول اللہ زمانگا بوتا، و رسول اللہ ای حکم نداتا، ما گوشیں ہما چیز کہ آ ذکر کنگ بوتا، اینکا ہما ہم بکن۔ بلے ابن تیمیہ رحمہ اللہ گوشی، اگاں تو دی واقعتاً فقیرے یا مسکینے حاجت زرے گیں، چہ لہتیا تو نزانے زر حاجتیں یا آرت دان حاجتیں تی، بلے تو شی من زر دیاں۔ آ گوشی نہ، تو واقعتاً زانت کہ آہیا ہنو زر کاریں، ای صورتا تو زر دات کت کنے و تی سرا آ زکاة الفطر ادا بی۔ لہتے علماء گوشی عموماً، بلکیں آ گوشن گہتر و شرتر ہمچیں تو نقد بدیے۔ پرچہ کہ آ وتی ہم ضرورت مطابقا آ گوشن ای روچا کس مطلب پہ آرت و دان واسطہ نگردی تو نہ پٹی۔ آ ہمیں چیزا گدے، چپلے، انچیں چیزے شوہاز کن۔ کہ یعنی حکمت ہمشیں آ گوشاں کہ اے روچا غریب ہمیں چیزانی لوٹوک و شوہازیگیں۔ پدا آ بلے ایشی جواب ہم ایشی ءَ دیاں کہ آ وہدے بزانت کہ منا اے مردم وتی صدقۃ الفطران داں، مطلب آرت صورت ءَ دنتش یا برنج صورت ءَ دنتش، ہما زرا کہ آ آرتی زوری یا ہما زرا کہ آ برنجی زوری، آ زرا وتی کرا ایر کنت و پدا ہما ضروریات کہ آدگہ ہستا ہما ضروریات زوری، یعنی آ زرا کہ خرچ کنگا ایں پہ آرت واسطہ یا آ زرا خرچ کنگا ایں پہ برنج واسطہ، آئی خرچ نہ کن، زانت کہ من آرت زکاة الفطر بنیاد رسی یا برنج منا صدقۃ الفطر بنیاد رسی، سرساہ بنیاد، آ زرا وتی ہما چمپل و گد واسطہ خرچ کن۔ نون چوش کہ اختلافی مسئلہ ای، راجح من شمارا گوشت کہ منی نزدیکا کجامیں۔ اگاں یکیا ای بنیادا نقدی صورتا صدقۃ الفطر داتاں، ما نگوشیں کہ آئی صدقۃ الفطر ادا نہ بوتگاں۔ صحیح۔ بالکل صدقۃ الفطر ادا بوتگاں۔ اللہ رب العالمین انشاءاللہ آئی ہما اجر و مزہ ہم داں، ہما اجر و مزے کہ آ روچگے کمی و کوتاہیانی ختم کنگے سبب ایں، آ انشاءاللہ چہ آہی ادا بیتن و مسئلہ نہیں کہ آ گندی اے فقیرے، مسکینے کہ زر ضرورت ایں، آ زر صورت ہم دات کتش کن۔ جی، مطلب انچو کہ واجہ ہمے دیما گیش و گیوار کو اور وتی شمار تک سری کتی کہ چے پیم جو استیں اختلافی ایشو ایں۔ باید ایں کہ ایشی چے ما ہما چیز بکنیں کہ ہما سنت مطابق یک عالمی چے اگر شما جست کتے شمارا تشفی نہ ملے، دل تسلی نہ ملے، تو کوشش کنے یکے چہ دو عالماں تسلی و تشفی بزورے، وتی دل ءَ مطمئن بکنے، پدا اے انچیں چیزے عبادتاں توکا شمار بیتے۔ لیکن کوشش ہمے بکنے کہ ہر عالمی کرا روے، اے چیزا بچارے اور سرپدی بزورے کہ آ عالم کجا چہ شمارا دلیل دئیگے۔ آیا ایشی مطابق شمارا حق دارت، شما مسلمان ات، اگر یک عبادتی درگتا کسی کرا روے جست کنے اور آ اگر ترا یک گپے گوشیتے تو آئی جست بکن کہ اے چہ کجا ثابت ہے، چہ ریفرنس کجا استے اور فی زمانہ بطور مسلمان چونکہ ما درو اگر کم و باز وتی دینی علم سرپدی مارا است، اگر نہیں تو بزور دینی علم سرپدی پچے دنیاوی معاملات ما چاریں کہ اگر مئے لوگا یک مریضے بی تو ما کوشش کنیں سئے چہ چار ڈاکٹرانی سجیشن بزیریں سرجری حوالے یا دگہ حوالے، یا مارا اگر لوگ بندگی بی تو ما چار پانچ انجینئر یا مستری لوٹائینیں، گڑا پدا وتی کارا شروع کنیں۔ تو دینی معاملہ پچے ما چوش نہ کنیں کہ اگر یک چہ دو عالم جست بکنے، یکے تو اور ہما عالم جست کا، اگر آ ترا چیزے گوشی کہ واجہ تو اے گپا جنگے، بلے ما فلاں عالمی کرا اے گپ پیش کتا، تئی ریفرنس چیے، تو کجا چہ اے گپا منا سرپدی دئیگے۔ اے گناہے نئے اور اے جرمے نئے اور اے معیوبیں گپے نئے۔ اگر شریں عالم دین بی، آئی اے چیزا وشی محسوس کنتے اور آئی ہم بد مبا عالم دین، بلکہ سرپدی بدنتے گوں دلیل، پرچہ کہ قرآن اور حدیث مئے کرا موجود ہیں۔ اگر ما ہمائی چہ ریفرنس بزوریں، ما فکر نہ کناں کہ یک عالمی ہبرا بد ببارتے، اور اگر کسی ہبرا بد با تو از نظر من آئی شاید مارا گڑا سند چارگ لوٹی کہ آئی کجا مکتب فکر، یعنی کجا مدرسہ چہ ونتا۔ بہرحال، اے گپ مئے جاری و ساری بنتے۔ بعض موقع انچیں گپ ما شمارا گوشیں تاکہ شما ہم وتا کوشش بکنے، پرچہ کہ مئے دین مارا وت ریسرچ سکین دنتے۔ ہمیشہ ما گوشاں قرآن گوشی شپ و روچانی عوض و بدل بیگ ءِ نشانی پہ عقل والانی واسطہ۔ گڑا شپ و روچ چی جاگہ ما وتی عبادتانی حوالہ چی بھی پٹ و پول بکنے، تاکہ مارا تک صحیح معنی ہے، ما صحیح عبادت بکنے اور صحیح اجر مارا بملے۔ انچو کہ ما گو عبادتانی معاملہ باز نازک ہے، باید ہمیشہ پٹ و پول بکنے، چو ما بھی عبادتانی گیش چکر ءَ یا انچیں معاملاتانی چکر ءَ مئے عبادت رد ببا۔ یا ما نزانیں کہ بجائے نیکی کار کنگے گناہ نیمگا روگے۔ اے فکر مئے جاری و ساری ہیں، ادا رویں یک نعتی نیمگا، واجہ طاہر فیضان نیمگا، واجہ وتی وشیں توار مارا نی تو چیش کنائے۔ رواں باتے مدینہ یا سری گواتاں سبائیگاں سلام عاجزیا سر کناتے۔ من گدائیگاں رواں باتے۔ رست وہدے مدینہ یا بنندے روضہ دیما۔ رست وہدے مدینہ یا بنندے روضہ دیما۔ کنت سجدہ نفل وانے گشاتے۔ من میاریگاں رواں باتے۔ ہوس لالچ زمانہ ءِ منا وت آئیگا نیلاں۔ ہوس لالچ زمانہ ءِ منا وت آئیگا نیلاں۔ ندامت زد شرمساراں پمیشکا من چو واہیگاں رواں باتے۔ مزار شود آپاں من کنی یک جام مشکیزا۔ مزار شود آپاں من کنی یک جام مشکیزا۔ ترم ترمپے، ترم ترمپے، ترم ترمپے بنوشی من تئی دیدار تنیگاں رواں باتے۔ مدینہ یا سری گواتاں سبائیگاں سلام عاجزیا سر کناتے۔ من گدائیگاں رواں باتے۔ محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ گل چاروکاں، ادا واجہ یک شعرے ونت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ ءَ کہ غسل دئیگ ءِ آپا جمع کناں پدا آیانا وراں۔ بہرحال، اے شاعر یک فقرے ءَ، شاعر وتی مہر ءِ گونا فقر لکھتا، بلے ما واجہ علی ءَ جست کناں، پرچے کہ آئی وتی باز وقت مدینہ یونیورسٹی ءَ گوازینتا۔ اے جست کناں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ ءِ غسل مبارک چے پیم بی اور چے ترتیب بی؟ جی واجہ۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ روضہ اطہر ءِ غسل کہ ما تاں اودا بوتگاں، ما غسل ندیستگ کہ غسل دیگ بہ بیت روضہ مبارک۔ یعنی چوش کہ کعبۃ اللہ، بیت اللہ آ کہ غسل دیگ بی، آہی غلاف تبدیل کنگ بی، اے وڑیں سلسلہ ای اودا نیست انت۔ ٹھیک۔ ہاں، صفائی ستھرائی ہما ذمہ داری ہست انت۔ اے کہ شودگ بہ بی، چو آپ ءِ گوما، اے وڑیں سلسلہ و سسٹم نیست انت۔ باقی بچا چونا ایشیں ہر چیزے کہ مردم آہی بابتا ذکر کن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابتا، آ ہما مطابقہ بہ بیت کہ رسول اللہ ءِ شان ءِ، رسول اللہ ءِ مطابقت ءَ گوں تعلقی داری۔ آئی توکا انچو غلو ہم مان مہ بیتیں کہ آ دگہ مطلب شک پہلو یا دگہ نگاہی ءَ پدا چارگ بہ بیت۔ جی۔ بلے چوش کہ شاعر ءِ وتی تشبیہات انت، وتی استعارات انت۔ شاعر ءِ شاعری زبان توکا استیں، ہاں تو عشق مجازی انچو تعریف ءَ گڑا اے تو نبی کریم پدا ہم آئی توکا آ درستیں چیز گیش و گیوار کنگ بہ باں، چارگ بہ باں، ٹپاسگ بہ باں، گچین و گیوار کنگ بہ بیت۔ پرچہ کہ مئے ادا عموماً رسم عام ایں کہ باز روزہ یعنی مثلاً مزار وغیرہ یعنی آیانی غسل وغیرہ دئیگ بیت۔ ادا رسم پمیشکا، چونکہ ما وان اشتگ، من علم نہیں، شما شتگی، شما بہتر شتر جواب دات کرے۔ تو گلیں چاروکاں، ادا صدقۃ الفطر ءِ من گپ و تران کنگا اتیں اور آئی چہ پیش ما لیلۃ القدر ءِ حوالہ ءَ گپ و تران کنگا اتیں۔ ادا یک چیزے دگہ مشترکہ کہ ما بچاریں کہ دوئینانی توکا اہم چیز جو ادا ڈسکس بیگیں، اگر اعتکاف ءِ بھی ما گپا جنیں، تو اودا ہم عبادت ءِ حوالہ ءَ گپ بیگیں، اور اگر صدقۃ الفطر ءِ بھی اگر ما گپا جنیں تو اودا ہم عبادت ءِ گپ جنگ بیگیں، یعنی دوئیں چونا ما بچاریں عبادت ءَ۔ بلے ادا پدا ما ہما گپ کہ مارا ہما عبادت کنگ لوٹنتیں کہ آیانی اجازت مارا ہست، اے مہ بی کہ مئے بات ءِ پورشن ہمے قدر دیما در بیائیں کہ آ عبادت تصور کنگ ہی مہ بیاں، عبادت کنسیڈر ہی مہ بیاں، چہ جاہے کہ آیانی مطلب یک نوکیں چیزے ما بندات بکنیں۔ تو اے گپ و مئے جاری و ساری بیتیں، ایشی ءِ سرپدی واجہ مارا دنت، لیکن ادا انچو کہ مئے عبادت ءِ ذکر کو، تو واجہ مئے اے جستہ کناں کہ باز موقع ءَ، چونکہ اے مراگش ءِ تہا اے چیز مارا ڈسکس کنگ لوٹی کہ باز موقع ءَ ما چارتا کہ شوال ءِ شش روچگانی عموماً ذکر بیتیں۔ تو اے حوالہ ءَ بھی ہمے مراگش ءَ گوں ہمگرنچ کنیں، اے جستہ ہم ما کنیں، پرچہ کہ اے کہ آخری عشرہ ءِ مراگش انت اور ما سرپدی بزوریں واجہ چہ، شاید واجہ گوں پدا ملاقات بہ بی مہ بی یا چی وڑ بہ بی۔ تو ادا اے ششیں روچگانی حوالہ کہ ششیں روچگانی چی حیثیت انت؟ جی واجہ۔ جی، ایشی بابت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ من صام ستا من شوال کان کصیام الدہر، او کما قال علیہ الصلاۃ والسلام، کہ ہر کسی ءَ کہ رمضان ءِ روچگانی دارگ ءَ چہ پد، پدا شوال ءِ ششیں روچ داشتن گوں، بسمجھ کہ آئی پہکیں سال ءِ توکا روچگ داشتہ آئی۔ پہکیں سال ءَ آئی ءَ روچگ دارگ ءِ ثواب و اجر و مزد رسی۔ یک بلاہیں فضلے، یک بلاہیں فضیلتے۔ و پدا اے ششیں روچاں آ پد مہ پدا ہم داشت کت کن، یعنی ہنچو کہ عید ءِ روچ ءَ و روچگ دارگ چوش کہ جائز نہ انت، یعنی عید ءِ روچ ءَ روچگ مہ بی، و عید ءِ دومی روچ ءَ آ روچگاں ششیناں ہم داشت کت کن پد مہ پدا۔ بلے اے ہما مردم کہ آہی رمضان ءِ کلیں روچ پہکا روچگ داشت، یعنی قضاء ءِ ہچ وڑیں روچگی بر نیست۔ صحیح۔ اگاں یکے قضاء ءِ روچگی بر، گڑا اول سرا آ قضاء ءِ روچگاں بداری، پرچا کہ آئی توکا ہستیں کہ ہر کسا کہ رمضان ءِ روچگ داشت، من صام رمضان ثم اتبعه ستا من شوال کان کصیام الدہر۔ یعنی رمضان کجام وہدا پہکا روچگ دارگ بی، ہما وہدا تو اے پہکیں روچاں بدارے۔ صحیح۔ یعنی پہکیں روچ یکے نداشت کہ قضاء ءِ بر، اول سرا قضاء ءِ روچگاں مکمل بکن، وقتی قضاء ءِ روچگی مکمل کو، مکملی ءَ پد نوں گڑا آ وتی ششیں روچگاں داشت کت کنت، نوں آ اے ثواب ءِ مستحق بی۔ نوں اگاں اے روچگاں آ دارگ لوٹی، اول سر قضاء ءِ روچگاں یکے براں، آ ہم بداریت، پدا اے روچگاں بداریت۔ قضاء ءِ روچگی بر نیست، آ اے ششیں روچانی روچگاں شوال ءِ ماہ ءِ توکا کجام وہدا ہم داشت کت کن۔ پد مہ پدا داشت کت کن، روچے شم روچے بداریت داشت کت کن، آخرا داشت کتش کن، و درمیان ہم داشت کتش کن۔ و اے یک بلاہیں فضلے کہ آ پہکیں سال بسم روچگیں، آئی ہمے روچگے ثواب و اجر و مزد رسی۔ واجہ، چی کلوہ دئیگ لوٹے؟ رمضان ءِ کامل ہلاسی نیمگا روگیں اور مئے جو استیں امت مسلمہ واسطہ ایک مشکل وقت ہم انیگی ٹیما۔ یک نیمگا اسرائیل فلسطینیاں جنگیں، یعنی سحر افطار اور تراویح ہم وانگا نیلگیں۔ اے باز مشکلیں وقت مئے قوم واسطہ۔ اے درگتا چیزے مارا بگوشے کہ بطور امت مسلمہ، بطور نوجوان مئی جو ہستا، آ چی چیزے اہتمام بکننت؟ بعد از رمضان بھی عبادتانی چون اہتمام لوٹا و ہر حال میں دینی کا۔ مزید دگہ چی اہتمام بکنن کہ ما یک شریں مسلمانے ببیں اور وتی دین واسطہ کارمرز ببیں، یک شریں جوانے ببیں۔ منی کلوہ ہمیشیں مسلماناں چی یا امت مسلمہ چی یا مئے بلوچ راجا، ما ہرچی کہ وتارا گوں اللہ ءَ ہمگرنچ بکنیں، مئے مصیبت کمتر بوان باں۔ پرچا اللہ رب العالمین فرمانی، فاذکرونی اذکرکم، کہ وہدے شما منا یاد کنے، گڑا من شمارا یاد کناں۔ صحیح۔ اللہ رب العالمین وہدے کہ یاد بکن، اللہ رب العالمین وہدے یکے ترانگا بہ بی، آئی دنیا ءِ ہچ قسم مردمے نقصان دات کت نہ کن۔ ہنو مئے مسلمانانی سرا کجام اڑ و جنجال یا کجام مصیبت کہ اتکگاں، آہانی بنیادی وجہ ہمشی کہ ما چہ اللہ ءَ دور بوان ایں۔ مئے عملانی توکا آ وڑیں اخلاص نیست کہ اللہ رب العالمین چہ ما راضی بہ بی و آ وشحالی مئے سرا بیائیں۔ پدا لہتے اللہ رب العالمین ہنچیں سنت انت کہ آ فطری و کونی سنت انت۔ یعنی آہاں ہر کس بکاں، توری مسلمانے بی شر یا غیر مسلمے شر، اللہ رب العالمین سرا وشی کاری۔ مطلب وہد سرا وتی ہما ڈیوٹی کنگ، وعدہ خلافی نہ کنگ، دروگ نہ بندگ و نقل، مطلب نقلی چیز بہا نہ کنگ، ای درہیں چیز ہرچی کہ تو تئی توکا پیورٹی بیتے، اللہ رب العالمین ایشی ہر کس بکن، اللہ رب العالمین آئی مزہ آئی ہما وڑا داں۔ پہ ہمے واسطہ ما گندگائیں کہ ما لہتے مئے مسلمانانی عملاں کہ ما آ یلہ کتگ انت و آ غیراں زرتگ انت، آ وشحال بوتگ انت۔ آہانی توکا کرپشن نی، آہانی توکا دروگ بندی نی، ٹائم، ہر وہدا کہ ٹائم they ہما ٹائم سرا روان، ڈیوٹی ٹائم، اے درستیں چیز، دروگ بندگ نی، اے چیزاں یلہ کناں۔ دومی گڈ سرا ما اگاں منی نیمگا چہ غلطیں ہبرے یا ردیں ہبرے در اتکا، آ چہ منی نیمگا و چہ شیطان نیمگا بوتا، اللہ منا آئی ءَ پہل بکن، یا انچیں گپے ءَ شما دلگران بوتگے یا وش ٹیم دلگران بوتا، ما آئی ءَ پہلی لوٹاں، یا مئے چاروک دلگران بوتگا، یا کسے کہ منی کشا نشتہ آ دلگران بوتا، من چہ آئی پہلی لوٹاں، من اللہ رب العالمین جی پہل۔ بالکل واجہ، منتوار ات گپاں چہ، ما کدی منی جند دلگران نہ بی۔ گل چاروکاں، مئے جہد کوشست ہمیشہ کہ رمضان ءَ شریں شریں گپ شمار تک سر بکنیں، دین جو ذمہ داری انت آیانا شمار تک سر بکنیں، اور ایشی توکا مئے ہرگز مطلب کسی دل آزاری کنگ یا کسی دل پروش کنگ نہ بیتا۔ ہما کہ اللہ رب العزت دین گپ ایں، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ حکم اور نبی طریقہ ہما شمار تک سر کنگی بیتا۔ گل چاروکاں ہمے فکرے گونا اللہ رب العزت مارا شمارا آسانی داسانی بار کنگ شرف داں۔ بالکل باندات کی مراگش انشاءاللہ اجتماعی دعائے اہتمام بیتے۔ گل چاروکاں اللہ رب العزت مارا شمارا آسانی داسانی بار کنگ شرف بداں۔ اللہ حرمین شریفین حفاظت کار مردم اللہ کلمت اللہ حسن سر بکفے، اللہ اینگی بے کمک و نصرت کا، این جان مال اہل و عیال حفاظت کا۔ اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان میں منی مچ رضا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپا۔